خادم رضوان حسین۔ اور ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر اتوار کوں پروگرام گھن کے حاضر تھیندے سے، پروگرام بٹ کڑاک۔ اور بٹ کڑاک پروگرام ملک دے نامور لوگ وی موجود ہوندن اور ساݙے نال فنکار، آرٹسٹ وی موجود ہوندن۔ اور او آرٹسٹ جیڑھے ہن، او کہیں نہ کہیں دی ڈمی کریندن، کہیں نہ کہیں دا کردار کریندن۔ ساݙے معاشرے دے ٹردے پھردے جتنے وی کریکٹر ہن، انہاں دے اتے ڳالھ بات تھیندی ہے۔ تے ناظرین، پروگرام دا باقاعدہ آغاز کریندے ہیں اپݨی عادت دے مطابق کہ شکر ہے اس خدا دا۔ میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں۔ اور میں شکر گزار ہاں مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے شیش محل دے وچ رہݨ والیاں۔ اور میں شکر گزار ہاں اس کریم ذات دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی وچ رہݨ والیاں۔ تے ناظرین، جیویں کہ ہمیشہ دی طرح اڄ میں جناب دے نال کجھ ڳالھیں کرݨا چاہساں، اڄ اپݨی تمام قوم دے نال، تمام وسیب دے لوگاں دے نال، کہ جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙا اپݨا چینل ہے، تہاݙی آواز ہے، میݙی آواز ہے، اور ساݙی کوشش ہوندی ہے کہ اپݨے خطے دے وچوں مختلف خوبصورت پروگرام تہاݙے واسطے گھن کے حاضر ہیں۔ ساݙے سرائیکی وسیب دے نامور مہاندرے شاعر اساں تہاکوں ملویندے ہیں۔ اساں سرائیکی وسیب دے گلوکاراں نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ ساݙی کوشش ہے کہ ساݙے خطے دی آواز، سرائیکی وسیب دی آواز، سرائیکستان دی آواز پوری دنیا تک پہنچݨی چاہیے۔ دے نال نال میں سب توں پہلے تاں تمام دوستاں کوں ڳالھ کریساں کہ ساݙے چینل کوں تساں ضرور لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، کمنٹس کیتے کرو، ضروری ہے۔ اور اوں توں بعد میں ݙسیندا ونڄاں کہ جھوک ٹی وی دیاں تمام ایپلیکیشناں موجود ہن، جیویں کہ فیس بک پیج ہے، یوٹیوب چینل ہے، انسٹاگرام ہے، ٹک ٹاک ہے، لائکی ہے، تمام ایپلیکیشن۔ مقصد اے کہ اپݨے خطے دی آواز پہنچاوݨا۔ اور ناظرین، ایندے نال نال کیونکہ کافی سارے دوستاں نے ایں چیز دے اتے شکوہ کیتا کہ رضوان بھائی، جیویں تساں ہک فلاحی ادارہ چلیندے پئے وے، تے ساکوں تساں فلاحی ادارے دا، ساݙے دا ہک چینل ہے، اوندے بارے دے وچ تساں کݙاہیں نہیں ݙسا ساکوں۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ساݙا ہک چھوٹا جیہا فلاحی ادارہ ہے، پنج تنی عوامی دسترخوان۔ اور میں ݙسیندا ونڄاں کہ پنج تنی عوامی دسترخوان کریندا کیا ہے، اوندا مقصد کیا ہے، او کیوں بݨایا ڳیا، اوندی ضرورت کیوں محسوس تھئی۔ ناظرین، پنج تنی عوامی دسترخوان پچھلے 5 توں 6 سالاں توں ملتان چوک کمہاراں دے اتے غریب اور انہاں مسکین لوگاں دی مدد کریندا ہے۔ سویرے نکلدے نے اپݨی مزدوری واسطے، لیکن سارا ݙینہہ گزر ویندا ہے، انہاں کوں روزگار نہیں ملدا۔ پنج تنی عوامی دسترخوان ہک ٹائم the کھانا مہیا کریندا ہے، لیکن بدقسمتی یہ ہے کہ پنج تنی عوامی دسترخوان اپݨی مدد آپ دے تحت چلدا پئے۔ اساں اکثر میڈیا دے اتے، سوشل میڈیا دے اتے، پرنٹ میڈیا دے اتے، ٹی وی چینلاں دے اتے بارہا دفعہ لوگاں کوں گزارش کیتی، مخیر حضرات کوں گزارش کیتی کہ یار آؤ، آؤ زندگی دا او تجارت کروں، آؤ زندگی دا او مشن چلاؤں کہ جیندے نال تہاݙی اور ساݙی دنیا اور آخرت سدھر ونڄے۔ لیکن او الگ ڳالھ ہے کہ ساݙے دوست ساݙے انہاں خبراں کوں، ساݙے انہاں پروگراماں کوں، ساݙی او پنج تنی عوامی دسترخوان دی بڑی ساری پبلسٹی کیتی رکشیاں دے اتے، مطلب میں کیا کیا ݙساواں۔ لیکن لوگاں دی نظر تے پوندی ہے، لوگ اے الفاظ وی استعمال کریندن، جی آسوں ݙیکھسوں۔ نہیں یار، ایسا نہیں۔ جیڑھے بندے کوں، میکوں اگر ایں ٹائم بھکھ ہووے تے میکوں کوئی تسلی ݙیوے کہ میں آساں ݙیکھساں، ایندا مطلب ہے کہ میں بھکھا رہواں، ایسا نہیں۔ ݙیکھو، رزق ݙیوݨ دا وعدہ اللہ رب العزت نے کیتا ہے۔ اللہ ݙیندا ہے، سب کوں ݙیندا پئے، تہاکوں وی ݙیندا پئے، میکوں وی ݙیندا پئے، انہاں لوگاں کوں وی ݙیندا پئے جیڑھے بیچارے ایں ٹائم ہک ٹائم دی روٹی توں پریشان ہن، کیونکہ لاک ڈاؤن the وجہ کر کے پہلے بے روزگاری بہت زیادہ، لاک ڈاؤن the وجہ کر کے ݙو طبقے انتہائی پریشان تھئے۔ ہک او طبقہ جیڑھا سفید پوش ہے، کیونکہ سفید پوش شخص اپݨا بھرم نہیں ونڄاوݨا چاہندا، کیونکہ اوندا ہک بھرم ہے، کݙاہݨ وی کہیں دے اڳوں تلی نہ ویسی۔ ݙوجھا او طبقہ جیڑھا ڈیلی ویجز والا ہے، جیڑھا ڈیلی مزدوری کریندا ہے، لیکن او ایں ٹائم پریشان ہے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں، اے ڳالھ بڑی طویل تھی ڳئی ہے کہ ساݙا پنج تنی عوامی دسترخوان دا وی ساݙا ہک یوٹیوب چینل ہے، اوکوں تساں ضرور ونڄ کے ݙیکھسو۔ تساں یوٹیوب تے ونڄ کے لکھسو پنج تنی عوامی دسترخوان، اوندے اتے ساݙی جیڑھی خدمات ہے، جیڑھی اساں وسیب دے لوگاں دی نوکری کریندے پئے ہیں، ساݙی صرف کوشش اے ہے کہ ٻیا کجھ نہیں تاں حقیقتاً اے کوشش ہے کہ ملتان دے وچ اساں کہیں کوں بھکھا نہیں سمݨ ݙیوݨا۔ باقی رزق ݙیوݨ والی ذات میرے اللہ دی ہے، انسان کوشش ہے اور اللہ رب العزت ہی انسان کوں ایں قابل بݨیندا ہے تے او کوشش کریندا ہے۔ اور ݙوجھی ڳالھ اے کہ جھوک ٹی وی دا یوٹیوب چینل تہاکوں پتہ ہے، ایندے نال نال میں ݙسیندا ونڄاں کہ ساݙا چینل ہے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اے اساں ترے چینل چلیندے پئے ہیں، تریہاں چینلاں دے اتے کم کریندے پئے ہیں۔ مقصد، اڄ میں تہاݙے نال اپݨا مقصد شیئر کرݨا چاہندا۔ 2 سال توں جھوک ٹی وی چلدا پئے۔ جھوک ٹی وی دا مقصد کیا ہے؟ ساݙا مقصد تمام دا تمام ایہو کجھ ہے، اساݙی جتنی وی ارننگ ہے، واللہ باخدا میں حلفاً اے ڳالھ کریندا ٻیٹھاں کہ ساݙی جتنی وی ارننگ ہے، اساں او فلاحی ادارے کوں ݙیوݨا چاہندے ہیں۔ او بے شک جھوک ٹی وی دی ہووے، جھوک ٹی وی وسیب دی آواز دی ہووے۔ مطلب میں اپݨے آپ کوں پچھلے 5 توں 6 سالاں توں وقف کیتا ہویا ہے۔ لیکن کوئی زبردستی نہیں، میرے دل نے، میری ذاتی رضا، میں اپݨے اللہ دے نال وعدہ کیتا ہے، یا رب العالمین، اپݨے واسطے بڑا کجھ کر گھدا ہے، اپݨے واسطے بڑا کجھ جی گھدا ہے۔ ہݨ میری خواہش ہے کہ آخری جتنا بھی میرا وقت ہے، میں مخلوق خدا واسطے، مطلب، خدمت کرݨا چاہنا۔ لیکن بدقسمتی اے ہے کہ ساݙے در نظر کہیں دی نہیں پوندی، کیونکہ ساݙے ملتان دی اگر اساں ڳالھ کروں تے ملتان دے وچ بھی بڑے وݙے وݙے لوگ، لیکن ایسے جیڑھے کم ہن، اکثر لوگ اے بھی سوچیندے ہوسن کہ یار اے خبراں لویندن، اے میڈیا تے خبراں آندیاں۔ قطعاً ہی، قطعاً ہی میں اے بھی ڳالھ حلفاً کریساں کہ قطعاً بھی میرا اے نظریہ نہیں کہ کوئی شہرت، کیونکہ میرے اللہ نے میرے کوں بڑی ساری عزت ݙتی ہے۔ اللہ اور اللہ دے پیارے نبی دا بہت احسان ہے میرے تے۔ میرا مقصد صرف ایہو ہے، کہیں دی دل آزاری کرݨا نہیں، کہیں دے، مطلب، کیونکہ صاف جی ڳالھ ہے، جیڑھا اساں دسترخوان دے دوران لوگاں دی ویڈیو بݨینے ہیں، تہاݙے تک پہنچینے ہیں، مقصد صرف ایہو ہوندا ہے کہ تہاݙی نظر پوے، تساں آؤ۔ اور اڄ ول میں گزارش کریساں کہ پچھلے 2 مہینے توں پنجتنی عوامی دسترخوان بند ہے۔ خدا دی قسم، میری زندگی دے وچ سکون کائنی۔ میں اے ڳالھ، مطلب، میرا دل آہدا پئے، جیڑھی ڳالھ میں تہاݙے نال کریندا پیاں، 2 مہینے توں سکون کائنی، کیونکہ ماہ رمضان دے وچ الحمدللہ اساں پورے 30 ݙیہاڑے افطاری دا انتظام کروایا، اور کم و بیش ڈیلی دا 250 توں 300 لوگ ہوندے ہن جنہاں دی اساں افطاری کرویندے ہاسے۔ لیکن اوں توں بعد میرے کول اتنے وسائل کائنی، اتنا میرے کول سرمایہ کائنی، جیندی وجہ کر کے ساݙے 2 مہینے توں دسترخوان جیڑھا ہے ایں ٹائم بند ہے۔ لیکن میری کوشش ہے کہ یکم تو انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ، بفضل خدا، صدقہ محمد مصطفیٰ، میں اتنی اے جیڑھی بحث کرݨ دا، اتنی تقریر کرݨ دا مقصد اے ہے کہ یکم محرم توں اساں ول پنجتنی عوامی دسترخوان دا آغاز کریندے پئے ہیں۔ اوں روٹین دے مطابق دوپہر دا ہک ٹائم the لنگر ہوسی، اوں توں بعد سبیل ہوسی، اور پورا عشرہ اساں اوکوں چلاوݨا چاہندے ہیں۔ جیڑھے بھی دوست احباب ساݙے انہیں نیک مشن دے وچ ساݙے نال ساتھ ݙیوݨا چاہندے ہوون، جیڑھے بھی دوست احباب، جتنی کہیں دی توفیق ہے، لازم نہیں، اور ساݙی ڈیمانڈ کوئی پیسے دی بھی کائنی۔ تساں او لنگر دے وچ حصہ پاؤ۔ تساں اگر 1 کلو چینی ساکوں گھن کے ݙیوݨا چاہندے وے تاں اساں قبول کریسوں۔ تساں ساکوں ہک بندے دا ہک ٹائم the لنگر ݙیوݨا چاہندے وے تاں اساں قبول کریسوں۔ مقصد اے ہے کہ شاید تہاݙا ݙتا ہویا یا میرا ݙتا ہویا ہک ٹائم دی روٹی کہیں ایسے حقدار کول پڄ ونڄے جیڑھا بیچارہ پتہ نہیں 24، 24 گھنٹیاں دا بھکھا ہے یا کتنی دیر دا بھکھا ہے۔ تے ناظرین، اپݨے پروگرام والے پاسے آنا۔ جناب، اڄ ساݙے پروگرام دے جناب ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، اور میں آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ آپ نے ہمیشہ جھوک نال محبتاں کیتیاں، جھوک نال پیار کیتا۔ میں آپ دی عظمت کوں سلوٹ پیش کرینا۔ جناب مہر اجمل خاموش صاحب، اللہ مولا آپ کوں سلامت رکھے۔ اور کیونکہ سرائیکی وسیب دا، اچھا، مہر اجمل خاموش صاحب ناں تے خاموش ہے، جݙݨ الویندن، ایں طریقے دا الویندن کہ ہر جملہ انہاں دا موتیے دا پھل ہوندا ہے، گلاب دا پھل ہوندا ہے۔ اور ݙوجھی ڳالھ میں تہاکوں اے ݙساں کہ مہر اجمل خاموش ہمیشہ تلخ الویندا ہے۔ تلخ الواوݨا وی ہر شخص دی جرات نہیں۔ تلخ ہمیشہ اوہو شخص الویندا ہے جیڑھا خوددار طبیعت دا مالک ہوسی، جیڑھا سچا اور کھرا آدمی ہوسی۔ مہر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ ناظرین، ایندے نال نال ساݙے معاشرے دے وچ تہاکوں پتہ ہے کہ ہک شعبہ ہے ڈاکٹر، جیڑھا ہر گھر دی ضرورت ہے، ہر شخص دی ضرورت ہے، لیکن عطائی ڈاکٹراں نے ماشاءاللہ رنگ لائے ہوئے۔ عطائی ڈاکٹر ایسے ہن کہ بھاویں او ساری ساری ݙیہاڑ انہاں کوں ویلیاں مکھیاں مارنیاں پون، ہک مریض آ ونڄے غلطی دے نال، جیڑھا اوندے نال حشر کریندن، جیڑھا اوندے نال حشر تھیندا ہے، اللہ میرا معاف کرے، ول او پہلے تاں بچدا نہیں، تے بچ ونڄے تاں ول اوکوں کہیں اچھے ہاسپٹل دے وچ، نشتر دے وچ یا کہیں اچھے ہاسپٹل دے وچ اوکوں ایمرجنسی دے وچ داخل توں زبان دی ڳالھ کر، اے نہ ہووے کہ ایف I R کٹواواں تے سدھا تیکوں تھاݨے پہنچاواں۔ توں آرام کر، ایف I R کٹواویں۔ اچھا، تیری برداشت۔ گھنٹے دی میں تقریر بیٹھا سݨدا، بڑا بڑا بیٹھے کر۔ ڈاکٹر اتنے کر نہ کرے۔ اچھا، انڳل تلے کر۔ زہر دا تیکوں پتہ ہے۔ ٹیکہ لا کے مار ݙیساں۔ ہاں، اے سب توں وݙی تہاݙی تڑی ہے، زہر دا ٹیکہ لا کے مار ݙیساں۔ واہ، واہ۔ اے ہݨ تساں ناظرین، خواتین و حضرات، تساں خود وی سݨ گھدا ہے کہ ڈاکٹر صاحب کوں تڑی کرویندے پئن۔ اور اے عطائی ڈاکٹر یا جیڑھے اڄ کل نویں سائیں کتھوں دا صوبے؟ ڈاکٹر ڈاکٹر ہے اور ڈاکٹر دی آن ڈیوٹی ٻیٹھا۔ ایندی چینل نے میکوں سݙے، میں آکھیا چلو میں آ وینداں۔ انہیں آکھیا جی ݙو چار سوال کر ݙیو، مالش دے اترے۔ میں آکھیا ٹھیک ہے۔ نہیں، لیکن اے تاں نہیں اگر ڈاکٹر صاحب، سر میری ڳالھ سݨو، ڈاکٹر صاحب، مچھاں تہاݙیاں ایویں جیویں سکوٹر دا ہینڈل ہووے۔ ڈاکٹر صاحب، ڳالھ تاں سݨو۔ ڈاکٹر صاحب، ڳالھ تاں سݨو، ڈاکٹر صاحب۔ ڈاکٹر نال ڳالھ کرݨ دی تمیز کری۔ اچھا، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، سر، انے ڈاکٹر صاحب۔ تہاݙے سر دے میں کیڑھا ہتھوڑا مار ݙتا ہے؟ ڈاکٹر صاحب، ذرا ڳالھ سݨو۔ اساں تاں تہاݙے نال او آن ڈیوٹی آئی ٻیٹھی یا سعودیہ دا ویزا لواوݨ آئی؟ آئی ٻیٹھی۔ او آن ڈیوٹی ہے، صاف جی ڳالھ ہے جی، جا ڈاکٹر، او جی صاف جی ڳالھ ہے عملہ۔ سبحان اللہ، اے او ڈاکٹر ہن، خواتین و حضرات، انہاں ڈاکٹراں دا کم کیا ہے؟ اڄ میں تہاکوں ݙسݨا چاہنا، کیونکہ ہݨ جݙݨ دا کرونا آیا ہے، ساݙے اندر مرضاں بہت زیادہ تھی ڳئین، کھانسی، بخار۔ مر ڳئے ہوندے، ہݨ تک تساں مر ڳئے ہوندے۔ اساں نہ ہوندے تاں، ڈاکٹر نہ ہوندے، مر ڳئے ہوندے۔ او تساں نہ وے، او ساݙے او ڈاکٹر۔ ساری ریسپیکٹ نے ونڄ کے لبھے۔ اچھا۔ وݙے وݙے سیاݨے کوں میں نال لائے۔ تہاکوں تے حالی تک نہیں پتہ لڳا۔ اور بابا، وݙے وݙے کرونا دے جراثیم کیا ہے؟ سیاستدان جیڑھے سائنسدان ہن۔ ہاں، سیاستدان تے سائنسدان۔ سائنسدان کٹھے۔ ہاں، ہاں۔ انہاں کوں نال ملا کے گھن ڳیا۔ ہاں۔ اتھے ونڄ کے میں کرونا پکڑی ہے۔ میں پکڑی ہے بھائی۔ تساں پکڑی؟ ہاں۔ کیا بات ہے۔ اچھا، ویسے ہک ڳالھ اجمل صاحب، ہک ڳالھ منی ونڄ سڳدی۔ منتو ککڑ، HBLR توں لمبا۔ جی۔ ڈاکٹر منتو ککڑ، ہاں۔ HBLR، MBBS R توں لمبا۔ انہاں دا ناں لکھݨ واسطے خواتین و حضرات ساکوں پٹواری دی ضرورت پوسی۔ ذرا دوبارہ ݙسیسو ڈاکٹر صاحب۔ تلمبے توں ڈگریاں کیتن۔ تہاݙی ڈگری تلمبے دی ہے؟ ہاں۔ ول سچے تساں ڈاکٹر ہوسو، کیونکہ تلمبے دے ڈاکٹر، سبحان اللہ، تلمبہ علاقہ ہی ایسا ہے، تہاݙی عزت کرݨی پوسی، بندہ کہیں ویلے غلطی نال آ ویندا ہے او پاسے تے، تے بندے کوں کوئی کم پئے سڳدا ہے، ضروری ہے۔ اچھا ڈاکٹر صاحب، ڳالھ اے کہ تساں تے ماشاءاللہ ہک سمجھدار ڈاکٹر ہیوے، تساں تے ایویں ناراض تھیوݨ لڳ ڳئے وے۔ میں انہاں عطائی ڈاکٹراں دی ڳالھ کریندا پیا۔ ہاں، عطائیاں دی ڳالھ کرو۔ عطائیاں دی ڳالھ کر سڳدے ہیں؟ ہاں، عطائیاں دی ڳالھ کر سڳدے ہیں؟ ہاں، بالکل۔ جیویں جناب ہوری ہے۔ اساں پیسہ لائے۔ یعنی مطلب عطائی ڈاکٹر دی ڳالھ کر اساں پیسہ لائے، تعلیم کیتی ہے۔ اچھا۔ ہاں، تعلیم کر کے کالج وچ ٻیٹھے ہیں۔ اچھا۔ امتحان وچ ٻیٹھے ہیں۔ اچھا۔ لوکاں دے سینے اساں چیرے پاڑے۔ لوکاں دے سینے چیرے۔ اساں نہیں چیرے، ساکوں پروفیسر نے چیر کے ݙکھائے۔ اچھا۔ کہ ایندے وچ اے چیز اڄ تک اے سݨائی ڈاکٹر صاحب کہ ڈاکٹر جیڑھے ہن او جانوراں دے اتے ٹریننگ کریندے ہن، جانوراں دے اتے او سارا کجھ ٹریٹمنٹ کریندے ہن۔ غلط، غلط، غلط۔ اچھا ڈاکٹر صاحب، تہاݙے نال وی ایویں گفتگو دا سلسلہ جاری و ساری رہسی۔ جی۔ تے میں چاہندا پیاں کہ تھوڑی جیہا ماحول کوں سوہݨا کروں، کیونکہ خاموش کوں الواوݨا۔ جی، جی، ضرور۔ تے خاموش صاحب دے نال گفتگو کرݨ توں پہلے میں اے کجھ آکھساں کہ الفاظ جب تلک وضو نہیں کرتے، الفاظ جب تلک وضو نہیں کرتے، ہم تیری گفتگو نہیں کرتے۔ اجمل خاموش صاحب، ماشاءاللہ، ست بسم اللہ، جی آیاں کوں، پروگرام بٹ کڑاک، جھوک ٹی وی تہاݙا اپݨا چینل، اور ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨاں وے نہ کٹھر۔ تے اڄ ماشاءاللہ، کیونکہ اجمل خاموش صاحب، اے شغل میلہ بٹ کڑاک دا مطلب ہی ہوندا لوگوں کوں انعام، کیونکہ اڳوں عید وی قریب ہے۔ تے عید دے اتے بڑے سارے مسئلے، مسائل، وچھوڑے، رنجشاں، اور ایتکی جیڑھا عید اوہو بندہ کریندا پئے جیندے کولوں کالا پیلا پیسہ ہے۔ تہاݙے میرے ورگا جیڑھا بندہ ہے، او بالکل عید نہیں کر سڳدا، کیونکہ جانور جیڑھا ہے، او 2 لکھ توں گھٹ ہے۔ الحمدللہ، کرنے پیسے۔ تساں تاں کرنا ہی کرنا ہے۔ سب جانور کوئی نہ پیا۔ بس ٹھیک ہے، تہاݙے گھرانے، تہاݙے اپݨے نہیں کوئی نہ پیا، ہاں۔ محلے والے نے کوئی نہ۔ یعنی قصائیاں دا کم ہی کریندے نے۔ نہ جاندے ہیں تے کم۔ کیا بات ہے جی۔ مریض نہ ہووے تے چھری۔ خواتین و حضرات، السلام علیکم۔ بہت شکریہ بھائی رضوان، تہاݙی ساری ٹیم نوں اسی مبارکباد دینے ہیں۔ تہاݙا ورک کہیں لڳی لپٹی دے بغیر، جی۔ تسی اڳاں ٹرے نے، پچھاں نہیں ݙٹھا کیا تھیندا پیا۔ جی۔ اور اپݨے تحت جتنے نظام ہے، توکلت علی اللہ۔ جی۔ اللہ تہاکوں کامیابی ݙیوے۔ سپانسر وی تہاݙی ساری ٹیم دعا کردی۔ رہی ڳالھ لوگیں دے سمجھاوݨ تک جیڑھی ڳالھ تھی چکی ہے، لوگ کݙاہیں نہ سمجھسن۔ تہاݙا کم، تساں ہوسو نہ ہوسو، تہاݙا کم ٻلیندا کھڑوسی۔ رضوان قلندری دا کم ٻلیندا کھڑوسی۔ بہت سارے لوگ اعتراف شاید اودوں کردے ہن، ساݙے معاشرے دی اے بیماری ہے، ناسور ہے۔ کہ جیندے نہیں کریندے۔ انسان جدوں کوچ کر جاندا ہے، اوندی قبر نوں پھلاں نال سجایا ویندا ہے۔ ہاں جی، ہاں جی۔ واہ، واہ، واہ۔ اسی دے سوہݨی ڳالھ کیتی۔ جی۔ واہ، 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 واہ۔ مولا حسین، تساں سوہݨی ڳالھ کیتی ہے۔ بہت شکریہ۔ انسان دی جیندے کوئی قدر نہیں، مر ڳیا تاں کوئی قدر نہیں۔ لہذا مہربانی کرو، اے چینل سبسکرائب کرݨا، اینوں شیئر کرݨا، ایندے تے کمنٹس کرݨا۔ تہاݙا کیا ویندا جانی؟ کجھ وی نہیں جاندا۔ تساں ساݙا حوصلہ ودھیندے نے، تسی ساݙی طاقت ہیوے، تسی ساݙی پاور ہیوے پوری دنیا دے وچ۔ اے لڳی لپٹی دی ڳالھ نہیں ہے۔ جھوک ٹی وی تہاݙا اپݨا ٹی وی ہے۔ یعنی اے بندہ اگر اپݨے پیراں تے کھڑا ہوسی، اگر کہیں دا ݙکھ سکھ اچ اے کم آندا کھڑا ہے، اپݨی مدد آپ دے تحت سݨسی، تہانوں فخر کرݨا چاہیدا ہے کہ دنیا دے کہیں وی کونے تے ایہو جیہا بندہ ہووے، اس نوں لڳی لپٹی دے بغیر، بغیر مذہب دے، بغیر تعصب دے اس نوں سپورٹ کیتا جاندا ہے، سپورٹ کرݨا چاہیدا ہے۔ سݨسی، رضوان قلندری نوں ملتان دے وچ نہیں، اے پورے وسیب دی نمائندگی کردے پئن۔ واحد ٹی وی ہے جیڑھا، وݙے وݙے چینل تاں ناں ہی نہیں لوݨا چاہندے انہاں محرومیاں دا، انہاں معاملات دا، کیونکہ انہاں ریٹ اپݨا ودھاوݨا یا چڑھاوݨا ہوندا ساݙیاں عزتاں ویچ کے۔ ساݙی عزتاں ویچ کے، سانوں بے عزت کر کے، ساݙے راز جیڑھے نے کٹھے کر کے، اگر کہیں دے وی ہن ایسے، اڄ وی ڳالھ تھیندی رہ ڳئی کہ صحافی دا اے کم نہیں ہے، مقدس کم ہے، مگر اس نوں لفافے والے پاسے تے آ کے لوکاں دے راز اکٹھے کر کے اس نوں ویچیا جاندا ہے، اپݨی پیمنٹ، اپݨے محل نوں ساریا جاندا ہے۔ اونچی اونچی عمارتوں نے میرا گھر چھپا دیا، کچھ لوگ میرے حصے کا سورج بھی کھا گئے۔ ہائے ہائے۔ جانیاں جتھاں وی ہو دنیا دے کہیں کونے تے، جھوک ٹی وی نوں نہیں بھلݨا، سبسکرائب وی کرݨا ہے، دوسرا کمنٹس وی کرݨے ہن۔ پنج تنی دسترخوان دی ڳالھ تھئی، میں بھائی رضوان دے کٹھے ہاں، ہمیشہ کٹھے ہونے ہیں۔ تہانوں ریکویسٹ ہے، جانیاں اے تے صدقہ جاریہ ہے۔ تساں ہوسو نہ ہوسو، اساں ہوساں نہ ہوساں، دعا تہاݙے خاطر جاندے پیو سی۔ تسی زمین دے اندر ہو یا زمین تے چلدے ودے ہو، اللہ کرے ہمیشہ جیندے رہو، تتی وا نہ لڳے۔ سݨسی کہ رضوان بھائی ہک دوہا یاد آیا۔ سر، بسم اللہ۔ ݙکھ ݙے ودا، ݙکھ دا کوئی ݙکھ نہیں۔ آہا، آہا۔ ݙکھ ݙے ودا، ݙکھ دا کوئی ݙکھ نہیں، ݙکھ بے تکیائی دا۔ اچھا۔ آیا کوئی نہ ولدا، تھک پئے ہیں، گھل گھل پیغام رسائی دا۔ واہ واہ۔ تے ساری زندگی کوݨ چھکیندا ہے، دریا خاموش جدائی دا۔ تیری بے تکیائی دی کھیݙ دے وچ بݨ ڳئے ہیں شکر خدائی دا۔ واہ واہ واہ۔ یعنی اسی اس معاشرے دا حصہ ہیں، تساں اساں۔ اے جیڑھا معاشرہ ہے، تہاݙے ساݙے نال ہے۔ ساݙے سیاستداناں نے باقاعدہ اس نوں محروم رکھیا ہے، اس خطے نوں، میرے ملتان نوں، جنوبی پنجاب نوں۔ فنکار، تسی ویندے پئے ہو ڈاکٹر صاحب نوں، بحث چلدی پئی ہے، کتنا وݙا فنکار ہے۔ جانیاں اتھوں تسی اندازہ لا سکدے ہو کہ جیندے انسان نال کیا کیتا جاندا ہے۔ مرݨ دے بعد مصنوعی رویا جاندا ہے، قبر تے جا کے پھل رکھے جاندے ہن۔ جانیاں تے جیوݨ دی ڳالھ ہے۔ ٹوکرے مرݨ تے نہ پہنچائے کرو۔ جانیاں جیندیاں ہک پھل دے ݙتا اس انسان نوں، تو او زندگی اوندی ودھ جاندی ہے، اڳاں ٹر جاندی ہے۔ واہ واہ۔ جیویں رضوان قلندری، ایندی ساری ٹیم نوں سلام پیش کرنے ہیں۔ مولا ایندی جھوکاں آباد رکھے اور کامیابیاں کامرانی نال نوازی رکھے۔ سدا سلامت رہو رضوان بھائی، کٹھے ٹردے پئے انشاءاللہ۔ سر، میں چاہساں کہ اڄ جیڑھا نا، کیونکہ ایویں ڳالھ جیویں ٹردی پئی ہے، جناب دا کلام ساݙے واسطے ضروری ہوندا ہے۔ ایویں مٹھا مٹھا، مٹھا مٹھا الویندے رہسو، ساکوں وی جگویندے رہسو، آپ وی جاڳدے رہسو۔ ہاں، بسم اللہ کرو۔ تہاݙا علاج ہی میں سوچی ٻیٹھا۔ جی ہاں، تہاݙا علاج سوچی ٻیٹھا ہے۔ اچھا، اے میں تہاکوں ݙساں بھئی ڈاکٹر نے اے ڳالھ کیوں کیتی ہے بھئی مویا پھل سٹیندن تے اے وہ۔ اصل پچھلے سال ایندا ݙاݙا فوت ہویا ہے۔ اے ڈاکٹر صاحب دا ݙاݙا فوت ہویا ہے۔ اونکوں جیندیاں کہیں نے نہیں پچھا، کہیں نے وی نہیں پچھا۔ یقین منو، جیلے مر ڳیا ہے تو اوندی قبر دے اتے 2.5 مݨ لوگ پھل سٹ ڳئے۔ او پچھو کتھوں آئے پھل؟ نہیں، او پچھو کتھوں آئے پھل؟ جیڑھے پھل انہاں دے نہیں وکے نا، ڈاکٹر صاحب، او تہاݙے ݙاݙے جی دی قبر تے سٹ آئے۔ چلو، بخشیش دا۔ ہاں، بس ٹھیک ہے۔ جی سائیں۔ کرتوتاں دی اس چھاں نوں ویکھݨ آ جاویں۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا۔ کرتوتاں دی اس، ڈاکٹر صاحب، واہ، واہ۔ کرتوتاں دی اس چھاں نوں ویکھݨ آ جاویں ہا، پلکاں ہیٹھ چناں نوں ویکھݨ آ جاویں ہا۔ کیا بات، کیا بات۔ کرتوتاں دی اس چھاں نوں ویکھݨ آ جاویں ہا، پلکاں ہیٹھ چناں نوں ویکھݨ آ جاویں ہا۔ شہر ڳیا ہیں، شہر دا ہو کے رہ ڳیا ہیں، کدے پنڈ گراں نوں ویکھݨ آ جاویں۔ ہائے، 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 ہائے۔ شہر ڳیا ہیں، شہر دا ہو کے رہ ڳیا ہیں، کدے پنڈ گراں نوں ویکھݨ آ جاویں ہا۔ تے دولت دے لئی دیس کولوں پردیس ڳئے ہوں۔ اوئے ہوئے۔ یعنی اے انہاں ساݙے پردیسی بھراواں واسطے جیڑھے پردیس وچ عید کریسن۔ ہائے ہائے۔ ہائے ہائے، اور پردیس دے وچ کندھاں کوں ڳل لا کے روسن۔ انہاں دے کول کوئی پچھے؟ ہائے ہائے۔ انہاں دی کیفیت کیا ہوسی؟ اور او ہنجو ڳݨیاں کوئی نہ جاسن جیڑھیاں خفیہ روسن، کہیں دے سامݨے نہ رو سڳسن۔ اے وی پابندی ہوسی۔ پردیس ڳئے ہوں۔ دولت دے لئی دیس کولوں پردیس ڳئے ہوں، کدے ٻڈھڑی ماں نوں ویکھݨ آ جاویں ہا۔ کیا بات۔ تے چلو میں نہیں آندا، تیݙے ناں دا سیپ کڈھائے موں چولے تے۔ اچھا۔ چلو اپݨے ناں نوں ویکھݨ آ جاویں ہا۔ واہ واہ، واہ واہ۔ پلکاں ہیٹھ چناں نوں ویکھݨ آ جاویں ہا۔ توتاں دی اس چھاں نوں ویکھݨ آ جاویں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توتاں دی اس چھاں نوں ویکھݨ آ جاویں ہا۔ اللہ، جی۔ اللہ بخت نوں ہور بلندیاں ݙیوے۔ آہا، آہا، ڈاکٹر جی، صاحب، جی۔ تسی علاج کرݨا ہے، تھوڑا تہاݙی نظر۔ میں تہاݙی آواز سݨیندا بیٹھا۔ جی، جی۔ تہاݙی آواز بڑی اچھی ہے۔ مہربانی۔ تے میرا خیال ہے کہ میں، ارے او نرس، نرس، ٹھہر جا، ٹھہر جا۔ ہتھ مت چا، جد تک میرا آرڈر نہ تھیوے، دوائی تینی چینا۔ اے صاحب، او پچھلے سال جیڑھا ساوے رنگ دے کولے آیا۔ ہاں جی۔ او پیر دی ختم تھی۔ اے او جیڑھیاں پچھلے سال تساں قربانی والی عید تے لوگاں کوں ݙے کے تے 75 بندے ڈبل بیمار کیتے ہن۔ ہݨ او کیڑھے رنگ دے؟ پہلے ساوے رنگ دے ہن۔ پہلے ساوے رنگ دے ہن۔ ہݨ کیڑھا رنگ تھی ڳئے؟ اور ہݨ کیڑھا رنگ تھی ڳیا انہاں دا پرے؟ رنگ انہاں دا کالا تھی ڳیا ہوسی۔ پیلا۔ اچھا۔ او پیلے رنگ دے کولے انہاں تے ازمائے نے۔ ہاں۔ ڈاکٹر صاحب، اساں مزید ݙیوݨا چاہنے ہیں، مہربانی کرو۔ تیݙے دا نام کیا ہے؟ سب نام دے وی پتہ۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ اے تے ساری قابلیت نا۔ ہاں، جی، جی، تہاݙی قابلیت نظر آندی پئی۔ جی، جی۔ والا صاحب پتہ کرے بیماری دا نام۔ ڈاکٹر صاحب، تہاݙی قابلیت نظر آندی پئی جناب۔ جی سر، بسم اللہ۔ بسم اللہ۔ جی۔ تیرے شہر دے ٻاہروں پکھیاں لاواں، تیرے فقط دیدار دی خاطر۔ آہا۔ واہ، واہ، واہ۔ کئی سال سچیندے رہ ڳئے ہاں اساں اس اظہار دی خاطر۔ واہ، واہ۔ سارا خویش قبیلہ چھوڑ ݙتا، ہک تیں دلدار دی خاطر۔ خاموش نہ پچھ اساں کے نہیں کیتا اس دل بیمار دی خاطر۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ جیو، جیو، اجمل خاموش صاحب۔ خواتین و حضرات، کیسی ڳالھ ہے کہ میں تہاکوں پہلے آکھا ہے کہ خاموش صرف ناں دا خاموش ہے، لیکن جݙݨ الویندا ہے، اندر دی ساری بھا کڈھیندا ہے، لیکن او بھا اپݨے واسطے بھا ہوندی ہے، اپݨے نظریے دے مطابق او بھا ہوندی ہے۔ تہاݙے ساݙے واسطے موتی دے، چمیلی دے، گلاب دے پھل ہوندے۔ اور اے او پھل ہن، حقیقت ہمیشہ پھلاں دی مانند ہوندی ہے۔ ٹھیک ہے۔ تے ہݨ اساں ڈاکٹر صاحب نال ذرا گفتگو کر گھنوں۔ چیک کرے ڈاکٹر صاحب، بسم اللہ کراں۔ اے ڈاکٹر صاحب، اے، سوری، سوری۔ ݙٹھے وے؟ Sorry, sorry, sorry. اے ݙٹھے وے؟ اے تہاݙی قابلیت ہے۔ نرس کے طور تے۔ ہاں۔ انہاں خبر تے میں گزرا۔ جی، جی، جی۔ میں زیادہ دباؤ دی وجہ نال اندر تھی ڳیا۔ کم مریض دے دا، میں دباؤ چکا۔ جی، جی۔ جیسے تک کر کے چیک کرتے۔ اے سر، تیرے سینے تے رکھا۔ ہک منٹ۔ ڈاکٹر صاحب، اتھاں نہیں رکھیندا ہوندا۔ اور جناب، ہک منٹ، ڈاکٹر میں آں کہ توں ہیں؟ ڈاکٹر میں آں، توں ہیں؟ او ڈاکٹر، چپ کر، چپ کر۔ او میکوں پتہ، او سر، تساں میکوں پتہ کھوتیاں دے ڈاکٹر ہو نا، تساں انساناں دے ڈاکٹر ہو تاں۔ جی، جی، ٹھیک ہے۔ لمبا ساہ گھنو سر، خاموش صاحب، لمبا ساہ، ٻیا، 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 ٻیا۔ آخری ساہ ہو گھنو۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، جی، جی۔ جیون سلامت رہو ڈاکٹر صاحب۔ واہ، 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 بہت اچھے۔ چلو، ساہ برابر ہے۔ الحمدللہ۔ ساہ تو نہیں ہے۔ اچھا، ڈاکٹر صاحب۔ دشمن تو نہ کجھ نہیں کر سکدا۔ جی ہو۔ انشاءاللہ تہاݙی شاعری قائم رہسی۔ انشاءاللہ۔ تہاݙا کلام قائم جاری رہسی۔ انشاءاللہ۔ اور تساں آپ ہی صحت دی بادشاہی۔ اچھا ڈاکٹر صاحب، اے ݙسو کہ تساں پچھوں ڈاکٹر ہی وے یا تھوڑے تھوڑے پیر ہی وے؟ کیا مطلب ہے بھائی؟ مطلب تساں آکھیا نا کہ تہاݙا کوئی دشمن کجھ نہیں کر سکدا۔ ہتھ ݙیہدا، ہتھ۔ ہتھ ہی ݙیہدا ہے۔ قصائی میں آں، نجومی میں آں، او تیرا خدا خانہ خراب کرے۔ میری دکان ہے، او دکان ہے کفن دیاں۔ کفن دی۔ بندہ تازہ مریا سکے میں پاسے کیوں ماری؟ ہاں، اپݨا کاروبار۔ اپݨا کاروبار۔ واہ، واہ، واہ۔ کپڑا توں چاتا بندے کوں لیٹا، زندہ قبرستان۔ اڄ توں 20 سال پہلے کیا کریندے ہاوے سر؟ کیویں؟ اڄ توں 20 سال پہلے تہاݙا کیا کاروبار ہے؟ اے وݙے راز دی ڳالھ ہے، نہ پچھ۔ ڈاکٹر صاحب، تہاݙا انٹرویو ہوندا پئے، اساں لوگاں کوں ݙسݨا چاہندے ہیں کہ ڳالھ سݨو نا، ڈاکٹر صاحب، اساں ݙسݨا چاہندے ہیں لوگاں کوں کہ ڈاکٹر کتنی مشقت کر کے، کتنی محنت کر کے، کتنا حلال کھاوݨ توں بعد حرام آ کھاندے، مطلب آ کھاندے بھئی اڄ توں 20 سال پہلے کیا کریندے ہا؟ 20 سال پہلے ساݙی ٹریننگ ہوندی ہئی۔ ٹریننگ؟ ہاں۔ اچھا۔ اساں استاد کول ٻیٹھے ہوئے ہاسے۔ اچھا۔ اینوں ذبح کیتا ٻکرا۔ اچھا۔ اینوں ݙاند کھو ݙتا۔ اچھا۔ ول بندے کوں ماری سدھا تھاݨے چ۔ اچھا۔ اے جگرے والا لڳا پئے، چھری والا کم۔ خاموش صاحب، قربانی والی عید دے اتے ڈاکٹراں دی وی موج ہوندی ہے۔ تے ایویں ہی جیڑھے عطائی قصائی ہن، جیڑھے پورا سال جتیاں سیندن، ڳنڈھیریاں وچیندن، تندور دے اتے پلیٹاں دھوندن، انہاں ݙیہاڑاں دے وچ خواتین و حضرات او قصائی بݨے ودے۔ ساݙی توہین کریندا پئے۔ نہیں سر، میں تہاݙی توہین نہیں کریندا ٻیٹھا۔ میں انہاں لوکاں دے بارے وچ ݙسیندا ٻیٹھاں جیڑھے تہاݙے، مطلب، تہاݙی روزی تے لت مریندے۔ ہاں، ہاں۔ انہاں لوکاں دے ڳالھ۔ بالکل، بالکل۔ خواتین و حضرات، اے او لوک ہن جیڑھے پورا پورا سال جتیاں ڳنڈھݨ والے بندے کوں اگر قربانی والی ݙیہاڑ اساں لکھ روپے دا ٻکرا ݙیوں، اونکوں آکھوں کہ توں حلال کر۔ اچھا، مزے دی ڳالھ اے کہ انہاں کوں تکبیر ہی نہیں پڑھݨی آندی۔ اے نال ہی آکھسن، ہیں سئیں، اے ݙسو کہ تہاݙے علاقے چ کوئی معزز مولوی ہے؟ جے تساں ذاتی طور تے قرآن پاک پڑھے ہوئے، بندہ پچھے کیوں؟ او سئیں، اے قربانی، اچھا، انہاں دی منطق کیا ہے؟ بھائی، زبان نہ مارو۔ نہیں سر، ڈاکٹر صاحب سݨو نا۔ ٻکرا ڈھائے۔ اچھا، ڳالھ اے خواتین و حضرات، اے ہݨ منطق کیا آہدن؟ کیسا؟ ݙیہدے جی ساݙے نال کالر کون؟ السلام علیکم۔ السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، ٹی وی دی آواز بند کریسو تاں میری آواز تہاکوں پہنچسی۔ ٹی وی دی آواز بند ہے۔ جی سر، کون اور کتھوں سئیں؟ او بسم اللہ، بسم اللہ، بشیر بھٹی صاحب جناب، ساݙے خوبصورت سنگر وہاڑی توں۔ بشیر بھائی، پروگرام کیسا لڳدا پئے؟ اچھا۔ بشیر بھائی، انشاءاللہ تعالیٰ دوبارہ تہاݙی کال گھنسوں، تہاݙے کولوں تساں کوشش کریسو، ساکوں تھوڑی دیر بعد کال کریسو، تہاݙے کولوں اساں ہک گاوݨا وی سݨسوں، کیونکہ تساں ساݙے پروگرام وچ آ ڳئے۔ خواتین و حضرات، بشیر بھٹی، او جیڑھا کہ پروگرام بٹ کڑاک وچ خوبصورت گاوݨ والا شہزادے آصف علی دا شاگرد ساݙا موجود ہے۔ تے بشیر بھائی، کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ پیغام ایہو ہے کہ جتنا تھی سڳے، جی، ٹھیک ہو ڳئے جناب۔ جی، خواتین و حضرات، بشیر بھٹی دا آکھݨا ایہو کجھ ہے کہ جتنا تھی سڳے عید کوں سادگی دے نال منایا ونڄے، تاکہ سادگی دے نال عید مناوݨی چاہیدی ہے۔ تے اچھا، اے لوگ کیا کریندن جیڑھے عطائی قصائی ہن؟ اے آکھسن سئیں قربانی دا ٻکرا ہے، قربانی دا جانور ہے۔ خاموش صاحب، اے جینوئن ڳالھ ہے۔ قربانی دا ٻکرا ہے، قربانی دا جانور ہے، سئیں تساں اپݨے ہتھ نال اگر تکبیر پھریسو نا، تے ثواب ہوندا ہے، کیونکہ تہاݙا حق حلال دے پیسے لڳے ہوئے۔ بندے کوں ایں طریقے نال مطمئن کریندن، ول بندے نے اوکوں حلال آپ کر ݙتا، انہاں دا کم پورا تھی ڳیا۔ اوں توں بعد جیڑھیاں ٻوٹیاں بݨیندن یا اوندی کھل لہیندن، توبہ استغفار، توبہ، توبہ۔ تے اے ایں واسطے اساں تہاکوں ایڈوانس ݙسیندے پئے ہیں کہ جیڑھے عطائی قصائی ہن، خدارا انہاں کول بچݨا ہے۔ پروفیشنل بندے کول کم کرواوݨا ہے۔ ݙیکھو، قربانی دے اتے تساں ݙیکھو، لاہور، کراچی، اسلام آباد، وݙے شہر ہن، اتھاں لوگ وݙے وݙیاں، مطلب، قربانیاں کریندے ہن۔ لیکن اکثریت دے وچ اتھاں او لوگ جیڑھے پورا پورا سال جتیاں پالش کریندے ہن، جتیاں ڳنڈھیندے ہن، ہوٹلاں تے کم کریندے ہن، ریڑھیاں لیندے ہن یا مزدوری کریندے ہن، او انہاں ݙیہاڑاں دے وچ صرف نوٹ کماوݨ دے چکر وچ، خاموش صاحب، قصائی بݨے ودے ہوندے ہن۔ انہاں قصائیاں توں وی بچݨا ہے۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے کہ کیونکہ گوشت تے قربانی دے اتے ہر شخص نے کھاوݨا ہے، عطائی ڈاکٹراں کولوں وی بچݨا ہے۔ اگر مثال ہے، تہاݙے پیٹ وچ درد تھی ویندی ہے، تساں کوشش کرنی ہے کہ عطائی ڈاکٹر کول نہیں ونڄݨا، پھکی دا استعمال کرنا ہے، گھر دے وچ پھکی ہوندی ہے، یا جیڑھے مطلب VVIP لوگ ہن۔ پچھلے ݙیہاڑے پھکی نال چار بندے مر ڳئے۔ جی۔ پچھلے ݙیہاڑے چار۔ صرف تہاݙے جیہے لوگ، انہاں لوگاں دی بدنامی دا۔ چار بندے پھکی نال مر ڳئے۔ او بݨائی کیا ہے؟ میں تیرے کول پتر کون آئی؟ میں تاں، میرے کول چل ڳیا، میرے کول چل ڳیا۔ نہیں، میرے کوں تاں پتہ لڳا کہ جناب نے پھکی بݨائی۔ روح دا علاج میں کر ݙتا ہے۔ روح دا علاج کر ݙتا ہے۔ اچھا، میں آہدا کہ ذرا اپݨے ناظرین کوں نمبر ݙسوں چا تاکہ کوئی کالر۔ جی، خواتین و حضرات، پروگرام بٹ کڑاک دے وچ تساں وی ساݙے نال شامل تھی سڳدے وے۔ پاکستان وچ ٻیٹھے وے، وسیب وچ ٻیٹھے وے، لاہور وچ ہو، کراچی وچ ہو، اسلام آباد دے وچ ہو، یا ٻاہر دے کہیں ملک دے وچ وے، تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ نمبر ہک دفعہ ول ݙسیندا ونڄاں، 0300 4955 582۔ تہاݙے اور میݙے رابطے the number ہے۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اتھاں ایہو موبائل چیسو، نمبر چٹک کر کے ملیسو، ساݙے نال تہاݙا رابطہ تھی ویسی۔ تہاݙی کال اساں آن ایئر گھنسوں پروگرام دے وچ، اور ساکوں ݙسیسو کہ پروگرام کیسا لڳدا پئے۔ عید آندی پئی ہے، عید دے حوالے دے نال اچھا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا پیغام ݙیسو، اور عید دے بارے چ ݙسیسو کہ عید کیویں مناوݨی چاہیدی ہے۔ اور ہݨ میں ذرا خاموش صاحب تے رہساں، کیونکہ خاموش، ہائے ہائے ہائے، راتی ستاں تے خواب ݙٹھے۔ واہ۔ راتی ستاں تے خواب ݙٹھے، عجیب منظر جناب ݙٹھے۔ راتی ستاں تے خواب ݙٹھے، عجیب منظر جناب ݙٹھے۔ بلبل دی کملا ہنج نی سکدی، میں کاں دی چنج اچ گلاب ݙٹھے۔ واہ۔ واہ۔ ہݨ کاں تہاکوں سمجھ آوݨی چاہیدی ہے بھئی ایں ٹائم کون ہو سڳدا ہے۔ تے میں بس ہی سݨائے۔ سݨائے؟ ہاں، شعر سݨائے۔ جی ہاں۔ تے کیا سݨائے؟ بس پکھی دے وچ نا، یہ چاہیے کملے۔ اور میکوں پتہ ہے، میں تیکوں ڄاݨدا ہاں۔ ہاں، جناب۔ ساݙی مہربانی ہے، تیکوں پروگرام وچ سݙ گھدا ہے۔ میں ہݨے تیݙے راز کھولے نا، بھئی توں ہݨ تک کیا کریندا رہیے۔ اے میکوں اے ݙس، اے جیڑھا کنڈے والا چوک ہے، اتھاں برف دا پھٹا کینے لایا ہویا ہے؟ برف دا پھٹا کینے لایا ہویا ہے؟ میرا ݙاݙا ہی۔ ہاں، ہݨ تیرا ݙاݙا ہے۔ اچھا، اے ݙس بھئی ڈبل پھاٹک دے اتے سبزی دا پھٹا کینے لایا ہویا ہے؟ میرا چاچا۔ اچھا، اے ݙس بھئی گراس منڈی دے کول رکشہ کون چلیندا ہے؟ چلاوݨ والے چلیندے۔ نہیں، او تیری شکل والا بندہ کون ہے؟ محلے دار ہے۔ اچھا، او تہاݙا محلے دار ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اے جانگلہ بستی وچ کریانے دی دکان کیندی ہے؟ وٹ جانگلہ بستی وٹ۔ آکھݨ کیا چاہندے توں؟ میں اے ݙسݨا چاہنا کہ توں چپ کر تے What is the meaning of جانگلہ بستی؟ ہاں، what is the جانگلہ بستی؟ Shut up! ہاں۔ You are not talking. G? In the program. ہاں، in the program. I am doctor. ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ماں پنے پتر گھوڑے کھنے، سبحان اللہ۔ نہیں، سر نوں پریشان نہیں کرنے، خاموش صاحب کوئی مٹھا جیہا پیارا جیہا کلام ہو۔ ہے جو بے اعتباری زندگی۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ ہے جو بے اعتباری زندگی، کیوں لڳدی ہے پیاری زندگی؟ اچھا۔ سݨ۔ ہے جو بے اعتباری زندگی، کیوں لڳدی ہے پیاری زندگی؟ کئی خوشیاں تے غم اس ویکھے، جت کے بازیاں ہاری زندگی۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ واہ۔ جت کے بازیاں ہاری زندگی، کدے ککھاں توں بے ہولی، کدے پتھروں بھاری زندگی۔ آہا، آہا۔ در در پنے ونگاں وچ، سر تے چا تے کھاری زندگی۔ واہ، واہ۔ روٹی کیتے گھنگرو پا تے، نچے پئی بیچاری زندگی۔ واہ، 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 واہ۔ روٹی کیتے گھنگرو پا تے، نچے پئی بیچاری زندگی۔ کیا بات ہے۔ کم نہ آوے تاں کس کم دی، اے ساری دی ساری زندگی۔ زندگی بس خاموش ہے زندگی، ہے نوری یا ناری زندگی۔ ہائے، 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 ہائے۔ کیوں لڳدی ہے پیاری زندگی؟ واہ، واہ۔ کیوں لڳدی ہے پیاری زندگی؟ واہ، واہ، واہ۔ تے جت کے ہارݨ تے عمر لڳدی ہے۔ اچھا۔ سنگ نتارݨ تے عمر لڳدی ہے۔ کیا بات ہے۔ پیار پل وچ جو یار تھی جاندے، ول وسارݨ تے عمر لڳدی۔ ہائے، ہائے، واہ، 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 واہ۔ خاموش صاحب، جی۔ میری ایک چھوٹی سی فرمائش ہے۔ بسم اللہ۔ اللہ سائیاں بھوئیں وی تیݙی۔ ہائے، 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 ہائے۔ سارا کجھ ہے۔ ہائے، ہائے، ہائے۔ انسان بچ ڳیا۔ لیکن اے شکوہ آکھو ایکوں یا جو وی آکھو، بڑا کمال ہے۔ اللہ اکبر۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ اللہ سئیاں، بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے۔ کیا بات۔ اللہ سئیاں، بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، موئے جیندے انسان وی تیݙے، نفع تے نقصان وی تیݙے، واہ واہ۔ قبراں تے گستان وی تیݙے، ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ ہائے ہائے۔ اللہ سئیاں، بھوئیں وی تیݙی، بھوئیں تے پیار پریت وی تیݙی، ہار وی تیݙی، جیت وی تیݙی۔ واہ واہ۔ توڑ نبھاوݨ ریت وی تیݙی۔ واہ واہ۔ مندر نال مسیت وی تیݙی، ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ کجھ وی کائنی۔ اللہ سئیاں، ککر نال شینہہ وی تیݙا۔ اچھا۔ بدلوں وسدا مینہ وی تیݙا۔ واہ واہ۔ جنگلاں دے وچ شینہہ وی تیݙا۔ رات وی تیݙی، ݙینہہ وی تیݙا۔ ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ اللہ سئیاں، ریڑکے نال مدھاݨی تیݙی۔ آہا۔ بہت شکریہ۔ ریڑکے نال مدھاݨی تیݙی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ریڑکے نال مدھاݨی تیݙی، خلقت پیروں رہݨی تیݙی۔ ہائے ہائے۔ ریڑکے نال مدھاݨی تیݙی، خلقت پیروں رہݨی تیݙی، موسیٰ نال کہاݨی تیݙی، یاری ڈھیر پراݨی تیݙی، ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ تے نیک تے او بدنیک وی تیݙے۔ ہائے ہائے۔ نیک تے او بدنیک وی تیݙے، ٻاہروں اندروں سیک وی تیݙے، زخمی دل اچ چھیک وی تیݙے، جینجھے ہوون لیکھ وی تیݙے، ساݙا کیا ہے کجھ وی کائنی۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، بھوئیں تے ست اسمان وی تیݙے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ سائیاں بھوئیں وی تیݙی، کیا بات ہے، کیا بات ہے، کیا تساں عکاسی کیتی ہے بھوئیں دے اتے۔ ہاں، اچھا، خواتین و حضرات، کجھ ساݙے دوست ایسے ہن، ویسے تے سرائیکی دا الفاظ ہے بھوئیں، لیکن کجھ لوگوں کوں سمجھ نہیں آندا کیونکہ جھنگ والی سائیڈ تے۔ جی، خیر ہے، تھاݨے توں فون تاں نہیں آ ڳیا؟ ہیلو جی، کون؟ فون انہاں کیتے تاں کہ ہیلو۔ بھئی کون؟ میں ڈاکٹر ممدو ککڑ، SDM، PM، NNC of تلمبہ۔ اے کہیں ٹرالے دا ناں نہیں ہو سڳدا، ڈاکٹر دا ناں نہیں ہو سڳدا۔ جی جی، ڈاکٹر۔ بندے ہی چیرے نہ تے ڈنگر تک چیرے نہ پئے۔ جی جی۔ ہاں، کیݙا ہو، کیݙا ہو؟ اے جھوک دا دفتر ہے، چوک 12۔ اتھاں کیݙا ہو؟ بس ایویں 45 منٹ وچ پہنچݨ والی کرو۔ رابطہ نمبر ݙسو جناب۔ رستے تے 12 بجے۔ ہاں۔ سواݨی ٹھیک ہے؟ اگر اتھاں نہ مرسی تے اتھاں ضرور۔ Shut up! اچھا، ٹھیک ہے۔ سواݨی کیویں، حالت کیویں ہے؟ ساہ گھندی پئی ہے؟ او ویسے ٹھیک ہے۔ اللہ دا واسطہ ہی وے۔ پر نشتر والے پاسے ونڄا، ایݙے نہ وائے۔ کیݙا، کیݙا، کیݙا؟ کل، کل، کل ڈریس عمر، عمر۔ خواتین و حضرات، ݙیہدے پئے وے اے ٹھرکی ڈاکٹر دے کم۔ خدا برباد کرے ایسے ڈاکٹراں کوں۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ جی جی، کیݙا، کیݙا، کیݙا؟ جیسے ہی خاموش صاحب، دنیا کوں جتھاں جتھاں پتہ چلدا پیا، جھوک دی پار۔ ہاں۔ اڄ ڈاکٹر صاحب غلطی دے نال اتھاں، ہاں، عنایت صاحب۔ اچھا، میں تہاکوں تھوڑی جہی ہک ݙساں، اے ڈاکٹر صاحب ہوراں دی ہݨ میکوں تھوڑی جہی پہچاݨ آ ڳئی ہے، تاں مہربانی ہے ساݙے ادارے والاں دی، جنہاں میکوں نہیں پتہ کہ اڄ دے پروگرام وچ ڈاکٹر صاحب میرے نال۔ اے ڈاکٹر صاحب دی تہاکوں میں ہک چھوٹی جہی ہسٹری ݙساں۔ اے بیسیکل تلمبے دا نہیں وے، اے ٹاٹے پور رہندا ہے۔ اڄ توں 15 سال پہلے ایندا نلکیاں دا کاروبار ہے۔ اچھا، ہݨ اے، خواتین و حضرات، اے ڈاکٹر بݨا کیویں؟ اڄ میں تہاکوں ایندے بارے تھوڑی جہی ݙسیندا پیاں۔ اڄ توں 15 سال پہلے نلکیاں دے بور وغیرہ کریندا ہے۔ ول نلکیاں دا دور کیونکہ ختم تھیا، ول موٹراں دا دور آ ڳیا۔ ہݨ موٹراں واسطے مشینری وی بڑی ایڈوانس آ ڳئی، کیونکہ ٹاٹے پور والی سائیڈ تے جتھاں اے کم کریندا ہے، اتھاں لوکاں کول ایندے وسائل کائنا۔ اچھا، ہݨ اینے کیا کم کیتا؟ ایندی دکان دے بالکل سامݨے کر کے ڈاکٹر صاحب دی دکان ہے، جیڑھا کہ بڑا سمجھدار اور سلجھا ہویا ڈاکٹر ہے، پڑھا لکھا، امریکہ توں باقاعدہ او ڈگری گھدی ہے۔ اینے ہݨ ݙٹھا، یار، میں تاں مکھیاں مریندا ٻیٹھاں، تے ڈاکٹر دی دکان تے رش ہی رش ہے۔ اینے بندے نال مشورہ کیتا، او وی ایندے نال دا ہی، یعنی ایہو جہے دماغ دا بندہ سمجھ گھنو کہ جیڑھا کجھ لوگ ایسے ہوندے جیڑھے مفت وچ مشورے ݙیوݨ والے اور فتنہ لوگ ودے ہوندے۔ اینے آکھیا، یار، ڳالھ ہے بھئی ڈاکٹر دی دکان تے رش ہوندا ہے تے میری نلکیاں دی دکان تے نلکیاں دا سیزن تے بالکل دور ہی ختم تھی ڳیا، ہݨ میں کیا کراں؟ میں کہا، یار، کوئی ٻیا کاروبار کر۔ اڳوں نے مشورہ نال ہی ݙیندا پیا۔ آہدا، یار، ڳالھ ہے کہ ڈاکٹر تے توں الماریاں رکھی ٻیٹھے، الماریاں میرے کول پئیاں، میں انہاں کوں صرف انہاں دا منہ چینج کرے نا، اڳے انہاں دا منہ فرنٹ والے پاسے ول بیک تے تھی ویسی، تے ڈاکٹر بݨ ویندے۔ اچھا، اے ڈاکٹر صاحب نے جناب دکان کوں میں لشنگ پشنگ کروایا، او دوائیاں جیڑھیاں ایکسپائری دوائیاں ہوندیاں، میڈیکل سٹور والیاں کول پئیاں ہوندیاں، او ول کیا کریندے، انہاں کوں سائیڈ تے رکھ ݙیندے۔ ول ایسے لوگ، عطائی لوگ جیڑھے دیہاتاں دے وچ، یعنی وستیاں دے وچ ٹھڳو لوگ ٻیٹھے ہن، خدا دی قسم، انہاں لوگاں کوں اتنی شرم و حیا نہیں آندی، نہ انہاں کوں اے احساس آندا۔ اچھا سر، تہاݙی ڳالھ، سر، تہاݙی ڳالھ نہیں۔ سر، ڳالھ سݨو، میں تہاݙی ڳالھ نہیں کریندا پیا، میں انہاں عطائی ڈاکٹراں دی ڳالھ کریندا پیا۔ ڳالھ تے سݨو ڈاکٹر صاحب، تہاݙی تاں میں تعریف کریندا ٻیٹھاں۔ اچھا، انہاں لوگاں کوں جتنی اے سینس نہیں ہوندی کہ کیا اساں کہیں دے ٻال کوں دوائی ݙیندے پئے ہیں، اساں وی تے اولاد ہیں۔ انہاں لوگاں کوں کیونکہ پیسے دے لالچ، پیسے دی حبس آ گھنو، پیسے دی ضرورت آ گھنو، انہاں نے کیا کم کیتا ڈاکٹر صاحب نے جناب؟ ایکسپائری دوائیاں رکھ کے دکان جیڑھی ہے فٹ کر ݙتی۔ ہݨ ہفتہ تھی ڳیا، کوئی مریض نہیں آندا پیا۔ خاموش صاحب، جیڑھا علاقے دا نمبردار ہے نا، اوندی ݙاݙی دی عمر آئی 120 سال۔ او مائی کوں پورے علاقے دے ڈاکٹراں نے جواب ݙے ݙتا۔ ہݨ نمبردار صاحب دی کھٹی کھڑی آئی، ٹھیک ہے۔ انہیں جناب ہک بندے کوں آکھیا، انہیں کہا، یار، اے جیڑھا مچھاں والا ڈاکٹر ہے، مچھاں والا مشہور ہے اتھاں، اے ایویں کھگا مگا فلانا ڈھمکانا، اتھاں مچھل ڈاکٹر مشہور ہے۔ انہاں آکھیا، یار، ڳالھ ہے کہ ݙاݙی ہوراں تاں ویسے فوت ہو ونڄݨے، تے اے جیڑھے ڈاکٹر صاحب ٻیٹھے ہن، ہووے نا تاں کم سے کم انہاں کوں چیک کرواؤں۔ کالر ہن، لیکن کال میں انہاں دی ڳالھ کمپلیٹ کر کے کال گھنساں۔ کوئی اللہ کرے جو آسی کہ اچھا جی۔ ڳالھ وائنڈ اپ تے ویندی پئی ہے، ڳالھ سر وائنڈ اپ تے ویندی پئی ہے۔ انہاں نے کیا کم کیتا؟ اوں اماں کوں، ݙاݙی کوں چاتا کھٹڑے دے اتے تے چا کے انہاں کول آ ڳئے۔ ہݨ انہاں نے انہاں کوں آکھیا جی پچھلے پاسوں جگہ بݨی ہے، اتھاں اماں ہوراں کوں لٹاؤ۔ ہݨ چیک چک کر کر کے پچھلے پاسوں چیک چک کر کے سمجھ سر تے کوئی آئی کائنا۔ آہدا جی باقی تاں میکوں لڳدا ہے بالکل ٹھیک ہے۔ اماں ہوراں دی جیڑھی ہتھی ہے نا، ہتھی، نلکے آلا ہے نا، ڈاکٹر تے ہے ہی کائنا۔ اماں ہوراں دی جیڑھی ہتھی ہے نا، او خراب ہے۔ اوئے خدا تیکوں خراب کرے، اے ݙس بھئی انسان دی بھلا ہتھی ہوندی ہے؟ ہݨ جواب ݙے، تیری اصلیت کوں میں میں تیری بے وقوفی تے حیران بیٹھا۔ کیڑھی بے وقوفی؟ اے جیڑھا توں ڈاکٹر متعلق ڳالھ نہیں، تہاݙے بارے چ ڳالھ نہیں کیتی۔ تے اڄ تساں نہ ہوندے۔ جی ہاں۔ سائیں، احسان ہے۔ ڈاکٹر صاحب، ݙیکھو، ݙیکھو، او ڈاکٹر ساݙے ڳالھ سݨو۔ قربانی دا گوشت کھاسوں۔ ہاں۔ پر جیڑھے درد تھی ویندے۔ اچھا۔ پر تساں میرے کول آسو۔ جی ہاں، تہاݙے کول اللہ نہ گھن آوے، اللہ تعالیٰ دشمن کوں نہ گھن آوے۔ اللہ کرے آسو۔ اے پہلے تساں آپس وچ اے ٹاک کر گھنو کہ میرے نال گفتگو کیا کرنی۔ اچھا۔ جی، جی، ہاں، محترمہ، تساں فرماؤ، کیا فرمیندے پئے وے؟ اے ذرا ٹیکا چاؤ۔ میں ذرا کالر کال گھن گھناں، ول تہاݙے نال ہی ڳالھ کروں۔ جی، السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سے؟ جی، رضوان حسین، کیا حال ہے؟ جی، اللہ دا کرم سئیں۔ ذرا مٹھا جیہا پیارا جیہا ناں ݙسیسو لالا۔ یہ جو اڄ دا گلوکار کیڑھے؟ سر، اڄ جیڑھا ہے، انہاں دے او پروگرام دے ٹائم تے آندا پیا ہے، لیکن انہاں دے گھر وچ کوئی مسئلہ بݨ ڳیا ہے۔ کوئی اللہ ڄاݨے، کوئی گھر وچ کوئی بیمار تھی ڳیا ہے یا کہیں دی ایمرجنسی طبیعت خراب تھی ڳئی ہے۔ تے اڄ گلوکار کوئی نہیں، اڄ گلوکار دی جگہ تے ساݙا مٹھا تے سوہݨا بھرا اجمل خاموش صاحب۔ اڄ کوئی ڈاکٹر خاموش آ ٻیٹھے؟ جی، اے نہیں، ڈاکٹر خاموش نہیں ہے، اے ساݙے سرائیکی وسیب دا بہت نام، ساݙے سرائیکی وسیب دے بہت بڑے شاعر ہن، اجمل خاموش صاحب۔ جی، جی، ساݙی طرف سلام تھی ڳیا، سائیں منیر صاحب کوں وی تے ڈاکٹر صاحب۔ جی ہو، جی ہو۔ ٹھیک ہے سر، بہت شکریہ، بہت مہربانی، بہت شکریہ، بہت مہربانی۔ قربانی دیاں کھلاں کہیں نہ ݙیوائے، سمجھ لو۔ جی ہاں، قربانی دیاں کھلاں انہاں کوں ݙیوائے کہ انہاں اماں دی اکھیں بݨواوݨی ہے نا۔ اور نہیں، ہاں جی، کیا اساں اپݨے جھوک دی مرمت کراؤں۔ جی سر، اللہ دا ناں ہی دے۔ مہربانی کرو، اے قربانی دی کھلاں جݙے ویندے اݙائیں ونڄݨ ݙیو، کیونکہ قربانی دی کھلاں دے بیک توں بڑا کجھ لکھا ہویا ہے۔ تے میں چاہنا کہ ہݨ تھوڑا جیہا ݙوہڑا ہو ونڄے، بعد میڈم نال ڳالھ کریسوں۔ سر۔ میڈم نال۔ رضوان بھائی، ہک میرا سوال ہے، عطائی ڈاکٹر دی سنڄاݨن واسطے کیا مطلب اوندی نشانی کیا ہوسی؟ ہاں، عطائی۔ بڑی کمال دی ڳالھ کیتی ہے۔ عطائی ڈاکٹر تے اصل ڈاکٹر دا کیا فرق ہوسی؟ ہاں جی۔ جیڑھا عطائی ڈاکٹر ہوسی نا سر، او تہاݙے نال ویندے نال گفتگو بڑی عجیب کریسی۔ ہے سئیں، اے ݙسو بھئی سویر نال ناشتہ کیڑھی شے نال کیتا ہے؟ اے تیرا بیڑا غرق ہووے۔ او شالا توں سنی ماں دے پترا، ٹھیک ہے، سویر نال ناشتے نال کیا مسئلہ ہے؟ او بندے دے سر وچ درد ہے، ٹھیک ہے۔ تساں آکھسو جی میں انڈا کھادا ہے، پراٹھا کھادا ہے۔ اچھا، نال ہی تہاݙے کول پچھسی، ہے سئیں لسی پیتی ہے؟ سر، تساں، سر، نہیں، نہیں، تساں اچھے ڈاکٹر ہو۔ میں تے انہاں ڈاکٹراں دی ڳالھ کریندا ٻیٹھاں جیڑھے بندے مار ڈاکٹر ہن۔ تساں تے بہت اچھے ڈاکٹر ہو۔ تہاݙے کول تے جانوراں والے ٹیکے ہن سرکار۔ بھائی جان نوں جواب ݙیندا پیا میں کہ سر، او تہاݙے کول انٹرویو ہی طریقے دا گھنسی، وائنڈ اپ تے کیا ہوسی؟ او تہاکوں آکھسی، ہے سئیں میرے وس توں ٻاہر ہے، تساں ایویں کرو ملتان ونڄو، اتھوں اپݨا ٹیسٹ کرواؤ۔ تساں ہݨ آکھیا جی میرے سر وچ درد ہے، او نال ہی تہاکوں آکھسی، تساں اپݨے دل the test کروا کے آؤ۔ اچھا، ایندے نال ہک ٻیا سوال، اسے دے نال۔ جی سر۔ اصل ڈاکٹر والا نے۔ ہاں جی۔ او فیس گھندا ہے، مطلب 700 توں 2000، 2500 تک۔ ٹھیک ہے۔ او نبض چیک کرے یا مشین لا کے جیویں ڈاکٹر صاحب چیک کردے۔ جی، جی، جی۔ او اے کوئی سیکنڈاں دی ڳالھ ہے، 15 توں 20 سیکنڈ۔ او مشین لا کے چیک کردا ہے، روپیہ 15 توں 2000 لے لیندا ہے۔ اپݨا اپݨا ریٹ ہوندا۔ ول نسخہ لکھدا ہے، لوݨ۔ پر او ڈاکٹر صاحب نے سݨ گھدا۔ اپݨا اپݨا ریٹ ہوندا۔ ڈاکٹر صاحب، جس 350 روپے میرا ریٹ ہے۔ نہیں، تہاݙا 350 اگر ہے، اس بندے کولوں دوائی لوݨ دے پیسے کوئی نہیں۔ ہاں۔ تے تہانوں کیا دعا ݙیندا جاسی واپسی؟ اور ہک رات ٹکا ویسوں۔ ہک رات واپسی جاسی کوئی نہیں۔ ٹکا ویسوں۔ تے اگر اوندے وارث جیڑھے آ ڳئے، پیسے ݙیسیں تاں نہیں، نہ پیارا۔ پچھے کرو نا۔ نہیں، ویسے خاموش صاحب دا سوال جیڑھا ہے، بڑا کمال ہے۔ تسی اڳے پچھے کر ݙتا کہ ہک بندہ اگر بیمار ہے، ہاں جی۔ اور بیمار دے نال نال او نادار وی ہے، یعنی مایا کونی، سرمایہ کونی۔ جی۔ اے جینوئن ڳل ہے ڈاکٹر صاحب، ݙیکھو، اللہ نہ کرے تہاݙے تے برا وقت آ سڳدا ہے، میں ٹھیک ہے، ہر شخص تے آ سڳدا ہے، انسانیت دی ڳل تھی۔ ہک بندے کولوں، ہک بندہ مریض ہے یا مطلب اوندی فیملی چ کوئی بندہ مریض ہے تے اوندے کول پیسے کونی دوائی گھنݨ واسطے، تے اوندے واسطے سر، جی۔ جناب نے بڑی اچھی ہزاروں فیس ادا کردا ہے، کرایہ بھر کے آندا ہے۔ اوندے واسطے اگر تے تساں ہاسپٹل دیاں یعنی کمزوریاں ڄاݨدے وے، تہاکوں ہاسپٹل دے وچ ڈیلنگ the پتہ ہے، تہاکوں ہاسپٹل دے وچ انٹری the پتہ ہے، تاں ساݙے ملتان دے وچ بہت اچھے اچھے ایسے ہاسپٹل ہن۔ اگر اساں آکھوں کہ ملتان دے وچ نشتر ہاسپٹل ہے، یا باقی ہن۔ ڳالھ ہے، اچھا، کجھ انسان دا جیڑھا رویہ ہے، کجھ انسان دا مطلب جیڑھا انداز گفتگو ہے، او جیڑھے لوگ ہن نا، ݙیکھو، ہݨ ہک بندے نے دوائی گھنݨی ہے، دوائی وی انہیں فری چ گھنݨی ہے، ٹھیک ہے سر؟ ہݨ دوائی گھنݨ ڳئے تے دوائی گھنݨ دے نال نال انہیں بدمعاشی کیتی۔ اچھا، ساݙے جیڑھے لوگ ہن، بے شک مجبوری دے تحت، پریشانی دے تحت، ٹینشن دے تحت اگر او ایسی حرکت کریندن، اے کرنی نہیں چاہیدی۔ تے میرے خیال دے مطابق سرکاری ادارے، بڑے اچھے اچھے ادارے جیڑھے کہ مطلب لوگوں کوں اچھے طریقے دی دوائیاں ݙیندن، غالباً میری سمجھ دے مطابق ݙیندا۔ اگر تہاݙی سمجھ کوئی ڳالھ اجمل صاحب آندی ہے تو۔ رضوان، اے وجہ ہے، مگر ڈاکٹر صاحب اپݨے طور تے اتنی فیس فوٹ کیتی کہ ڈگری لے کے M B B S doctor set تے ٻہہ ڳیا۔ بڑا پیسہ لایا سر۔ اچھا، اوندے کولوں پجارو وی اچھی ہے، اوندا بنگلہ وی اچھا ہے، اوندی اولاد وی اچھے مہنگے سکول وچ پڑھدی پئی ہے۔ باوجود ایندے اوندی اے حس کیوں مر ڳئی؟ ایز اے انسان، او ڈاکٹر تاں ہے یا انسان دے اندر جیڑھی حس ہے انسانیت دی، ہمدردی، اگر او کسے وی پوزیشن نظر آندی نا، اگر او 1000، 500، 2000 دی جائے کسے مریض نوں فری چیک کر ݙیندا ہے، اونوں پتہ ہے کہ ایندے کول کنڈیشن نظر آندی پئی کہ کوئی نہ ہو سکدا، اونوں کیا فرق پوندا ہے؟ خاموش صاحب، ایں بارے چ میں ایہو کجھ آکھساں کہ ساݙے ملک دے وچ بدقسمتی ہے کہ چند ہک ادارے، چند ہک شعبے ایسے ہن کہ جتھاں ہمدردی ناں دی چیز ہی کائنی۔ 100 دے وچ کوئی ہک درویش نما یا اوکوں تساں انسان پرور آکھ گھنو یا اللہ دی عطا اوندے تے ہووے تے اوندے چ انہاں چیزاں دا احساس ہوندا ہے۔ ورنہ مطلب اساں خالی ڈاکٹر نہیں۔ اچھا، ول میں جناب دی ڳالھ دے نال ہک ٻئی ڳالھ ایڈ کرݨا چاہساں، کیونکہ ڈاکٹر صاحب ساݙے نال موجود بیٹھن۔ اکثر جیڑھے سمجھدار ڈاکٹر ہن، سلجھے ہوئے ڈاکٹر ہن اور پروفیسر ڈاکٹر ہن، انہاں دی ہک ٻئی وی چیز ہے کہ اگر او سرکاری ہاسپٹل دے وچ جاب کریندن۔ اچھا ڈاکٹر صاحب، تساں کہیں سرکاری ہسپتال وچ تہاݙی ڈیوٹی ہوندی ہے؟ ہاں۔ اچھا، اچھا، انہاں لوگاں دی ہک میں جناب کوں ڳالھ ݙسیندا ونڄاں کہ قابل ڈاکٹر دے وچ ہک اکثریت وچ اے چیز پائی ویندی ہے، خواتین و حضرات، تساں وی ݙٹھا ہوسی، میں وی ݙٹھا ہے کہ ڈاکٹر صاحب کول تساں ڳئے وے سرکاری ہاسپٹل دے وچ، تے اچھا، اتھاں انہاں the time بݨا ہے، حالانکہ ڈیوٹی the time 8 گھنٹے دا ہے۔ ڈاکٹر صاحب نے 2 توں 2.5 گھنٹے اتھاں ݙیوݨے، 2 توں 2.5 گھنٹیاں توں بعد انہیں کہیں نہ کہیں طریقے دے نال، کیونکہ ملی بھگت ہے نا سر، 2، 2.5 گھنٹیاں توں بعد انہیں اپݨا اتھوں آؤٹ تھیوݨے، ول انہیں مختلف جگہ دے اتے پرائیویٹ کلینک ہے، اتھاں ٹائم ݙیوݨے۔ اتھاں انہیں ٹائم ݙیوݨے۔ اچھا، اتھاں جیڑھی اوندی فیس ہے، سر، تنخواہ تے گزارا نہیں تھیندا۔ تنخواہ تے کیوں نہیں گزارا تھیندا؟ 3، 3، 4، 4 لکھ روپے تہاݙے لوگاں دی تنخواہ ہے۔ اور سارے گالی ہن صرف۔ اور انسانی جاناں بچاوݨ واسطے تہاکوں تنخواہاں ݙتیاں ویندیاں ہن، اور او تنخواہاں غریباں دے خون پسینے دی کمائی دیاں تنخواہاں ہوندیاں ہن۔ ساݙا ٹیکس، مطلب ساݙے پیسے نال تہاکوں تنخواہ ݙتی ویندی ہے۔ اساں انسانی زندگی بچیندے۔ کیا بچیندے وے؟ ݙسو۔ بالکل بچیندے۔ خاک بچیندے وے۔ اچھا، ول انہاں دے وچ ہک ٻئی چیز ہے ڈاکٹر خاموش صاحب، اے کوئی سفارشی آ ڳئے، تساں مطلب اکثر میں ادارے دے وچ ݙٹھا ہے کہ مطلب اے کہ لائن بڑی ساری قطار لڳی کھڑی ہے، ہک بندہ آسی، او بڑی عجیب جیہے گیٹ اپ دے نال آسی، اوندی ٹور توں پتہ لڳ ویسی کہ اے اتھوں دا جیڑھا نا، لڳدا ہے کہ ہیڈ ہے ہاسپٹل دا۔ رستہ ݙیو بھائی، رستہ ݙیو، رستہ ݙیو، رستہ ݙیو۔ او بندہ کیا کریسی؟ او اندر ونڄ کے ہک ٹوکن ݙیسی۔ آخری لائن دے وچ بندہ کھڑا ہویا، او مطلب اے کہ او اکثریت نال آکھ گھنو، کوئی سیاسی سفارش آکھ گھنو، نوٹاں دی سفارش آکھ گھنو، او اندر چلا ویندے۔ ݙسو کیڑھے پاسے؟ کلچر ہے پیا، جیڑھا کہ کݙاہیں چینج نہیں ہو سڳدا۔ گورنمنٹ ݙیندی ہے، ایم پی اے، ایم این اے یا چیئرمین، او ضلع دا ہے یا کہ تحصیل دا ہے، او ݙیندی ہے کجھ، اگر آٹا ݙیندی ہے، چینی ݙیندی ہے، تاں ایم پی اے نال فوٹو بݨویندا ہے کہ او اپݨی جیب وچوں ݙیندا پیا، فوٹو بݨوا رہیا ہے۔ نہیں۔ اچھا، اوندی یعنی او، اچھا، تے تہاݙے نال ہک ڳالھ ایڈ کریساں، او غریباں دی غربت دی بے بسی دے اتے مذاق اڑاوݨ والی ڳالھ ہے۔ جی سر۔ اچھا، او سامان ݙے رہیا 200 دا۔ جی۔ ٹھیک ہے جی؟ جی، بالکل۔ لیکن او فوٹو 1000 روپے دی بݨ رہی ہے۔ جی۔ کیونکہ اخبار تے لڳݨی ہے، اخبار نوں وی بل ادا کرنا ہے، گورنمنٹ ادا۔ بالکل، بالکل۔ اچھا، تے دوسرا او تختی لائی جاندی ہے کہ فلاں بندے نے، فلاں سیاسی بندے نے افتتاح کیتا ہے سولنگ دا، اس ہسپتال دا۔ جیڑھا کہ او کسے شہید دے ناں تے ہونا چاہیدا ہسپتال۔ بالکل۔ او تختی کسے اس بندے دے ناں تے ہونی چاہیدی۔ یعنی کئی مجاہد دے ناں تے، جنہیں اپݨی جان قربان کیتی۔ ہیرو ہن۔ جی، بالکل۔ اچھا، انہاں نے تباہ کیتا ہے سیاستداناں نے سارا۔ سب دا آکھݨ سر۔ نہیں، آکھݨ نہیں بندے۔ او جیڑھے سب فون کر رہے ہن، ایہ بندے جو سر آکھا بندہ۔ اے انہاں دا آکھا منیندن کہ اے ݙو مریض جیڑھے تہاݙے کولوں آئے نا، یعنی ہݨ تساں اے ݙیکھ لو کہ کیڑھے اینگل توں ڈاکٹر صاحب عطائی نہیں لڳدے پئے کہ فون آئے، انہاں آکھیا جی ہک بندہ واپسی آ ونڄے تے ہک بندہ اساں تہاکوں پکا پکا ݙتا۔ کیونکہ ڈاکٹر صاحب پہلے ݙس ڳئے۔ کروڑ دا شمار کرنے نا سارا۔ او سر، اللہ دا نام منو، اللہ دا نام منو۔ 22 لکھ بندہ۔ ݙیکھو، خدا کوں جان ݙیوݨی۔ پہلے ݙیوݨی۔ لیکن حقیقتاً دور دور تک تہاݙے اندر خوف خدا کائنی۔ تہاکوں صرف اپݨی شہرت، گݙی، کوٹھی، پروٹوکول، انہاں چیزاں نال ہے۔ سب کجھ دنیا تے رہ ویݨے، سب کجھ دنیا تے رہ ویݨے۔ ٹھیک ہے، قبر دے عذاب توں، قبر دے عذاب دا کہیں شخص کوں وی کہیں نہیں پتا۔ ایں واسطے انسان دے نال ݙیکھو، دنیا دے وچ سب توں وݙا عمل کیا ہے؟ خاموش ہے، میری ڳالھ اگر غلط ہووے تاں ݙسیسو۔ دنیا دے وچ سب توں وݙا عمل ہے انسانیت دے نال محبت کرنا۔ خواتین و حضرات، جیڑھے انسان دے وچ انسانیت ہی نہیں۔ اساں کیتی ہوندی محبت۔ کیا محبت؟ محبت کرے۔ انہاں دا ناں انسانیت ہے؟ اے انسان تے۔ نہیں، انہاں دا ناں انسانیت تاں نہیں کرے۔ انسانیت یہ۔ اساں انہاں انسانیت دی ڳالھ نہیں کریندے پئے۔ جناب ڈاکٹر جانور صاحب، اساں You are donkey. اساں ہوں انسانیت دی ڳالھ کریندے پئے ہیں کہ خدا نہ کرے، خدا نہ کرے ڈاکٹر صاحب کہ تہاکوں ادھی رات ویلے تہاݙے گھر دے وچ کوئی مرض، کوئی ایسے کوئی شخص کوں مرض تھیوے، تساں اوکوں گھن کے ونڄو ہاسپٹل تے اڳوں پتہ لڳے کہ ڈاکٹر صاحب کیا کریسو؟ میرا سوال۔ ساکوں سب پتہ ہوندے ڈاکٹر کیا کیتا ہے۔ لازم تے نہیں نا۔ ڈاکٹر صاحب پتہ ہوندے، اے ستا پئے، اے واش روم وچ ہے، اے گھر وچ ہے، اے ٻاہر ہے۔ جی، تساں سݨاؤ جی، جی محترمہ۔ تساں ڳالھ کردے پئے نا، ادھی رات کوں مریض گھن کے ڳئے ہاں، تے گھن کے ونڄو ڈاکٹر کولوں۔ اڳوں ڈاکٹر تاں نہیں ہوندا، ہوندا تے اساں ہی ہاں۔ اچھا، تساں ہوندے وے۔ ہاں جی۔ نہیں محترمہ، جیڑھے اچھے ادارے جتھاں انسان ڈاکٹر ٻیٹھے ہن، جی، جی۔ جتھاں پڑھے لکھے ڈاکٹر ٻیٹھے ہن، جیڑھے نے ڈگریاں کیتیاں، او وی لڳے۔ تہاݙے جیہے تو ماشاءاللہ جیویں تساں ٻیٹھے وے، تہاݙے جیہے ڈاکٹر ہن، او میں اکثر وݙے ہاسپٹلاں دے وچ ݙٹھا ہے، او جیڑھے گندے چادراں شادراں تے او Why you shut up? نہیں سر، تہاݙی ڳالھ نہیں تھیندی پئی ڈاکٹر صاحب، تہاݙی تے ڳالھ ہی نہیں تھیندی پئی نا سر۔ میں محترمہ دی ڳالھ کریندا پیاں، محترمہ ڈاکٹر صاحبہ دی ڳالھ کریندا پیاں۔ سائیں، تساں میری اتنی توہین نہ کرو، اساں جیڑھا وقت ہوندا نا لوکاں کوں، ہاں۔ اساں جیہے بندے کم آندے۔ تہاݙے جیہے بندے بالکل کم آندے۔ ہر مشکل وقت کم آندے۔ نہیں، او بالکل، ݙیکھو نا۔ ہر مشکل وقت کم آندی ہے۔ کسی کوں ڈی ایم سی دا مسئلہ ہے تاں اساں غریب حاضر ہاں۔ اچھا۔ وݙے ڈاکٹر تاں پیسے گھندے۔ اچھا، خاموش صاحب، جیویں خاتون ٻیٹھی ہے، سر، ہک منٹ، میں ذرا، خاموش صاحب، جیویں اے خاتون ٻیٹھی ہے، ایسیاں عورتاں جیڑھیاں مختلف ہاسپٹلاں دے وچ صفائی ستھرائی واسطے کم کریندی۔ اچھا، انہاں نے پارٹ ٹائم اپݨے گھر دے اندر ایک چھوٹا جیہا کلینک بݨایا ہویا۔ اتھاں اے لوگاں کوں، یعنی لوگاں دی زندگی اور موت دے سودے کریندے۔ ایسیاں عورتاں ہن جنہاں نے گھراں دے وچ ڈلیوری سینٹر بݨایا ہویا۔ اور جبکہ یقین منو، انہاں کوں دور دور تک تاں کوئی تجربہ کائنی ہوندا، انہاں کول کوئی کسے قسم دی ڈگری نہیں، انہاں کول کسے قسم دا کوئی، مطلب، انہاں کول کوئی اجازت کائنی۔ یار، مطلب، کیوں ساݙے معاشرے دے وچ، ساݙے معاشرے دے وچ لوگ صرف پیسے دی خاطر انساناں دی جان رضوان جی، جدوں حق مارے تے اساں نے کسے وی بندے دا، او کوئی وی رستہ غلط استعمال کر سڳدے۔ اے سوہݨی ڳالھ ہے۔ کسے دا جدوں حق تسی مریسو، یعنی کہ کوئی وی مرے، کہیں دا حق جدوں کھادا جاندا ہے، جے جاندی ہے، ساݙیاں تنخواہاں مار ݙیندے۔ کوئی نہ کوئی رستہ کڈھݨا۔ اے سارے اوہی بیماریاں نے، اے اوہی دو نمبری ہے، اے اوہی عطائی ڈاکٹر ہن جیڑھے چھریاں چا کے ٻیٹھے ہن۔ ورنہ ایسا کجھ وی نہیں ہے۔ اگر تہاݙا نظام گھر دا عزت وقار نال چلدا ہے، تسی دو نمبری کیوں کرسو؟ ہاں جی۔ تے جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک دے جناب ساݙے نال اڄ عطائی ڈاکٹر صاحب وی موجود ہن، اور جناب ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام اجمل خاموش صاحب وی موجود ہن۔ اور ساݙے پروگرام دا 1 گھنٹہ مکمل تھی ڳئے اور 1 گھنٹے دا بقایا تہاݙا تے ساݙا ساتھ ہے۔ ناظرین، تساں ساکوں پروگرام تے کال کر سڳدے ہو، تہاݙے تے ساݙے رابطے the number میں ݙسیندا ونڄاں، کاغذ تے پینسل چا گھنو، میں جناب کوں نمبر ݙسیندا ونڄاں کہ پروگرام وچ ساکوں کال کریسو، ساکوں پروگرام دے بارے وچ ݙسیسو۔ اور اڄ جیڑھے کردار ساݙے نال ٻیٹھے ہن، ڈاکٹر صاحب جیڑھے ٻیٹھے ہن، انہاں دے بارے وچ وی ساݙے نال تساں ڳالھ کر سڳدے ہو۔ ماشاءاللہ بڑے سمجھدار ڈاکٹر ہن، انہاں نے اڄ تک کہیں 335 روپے فی قدم دے حساب نال پیسے۔ 335 روپے انہاں the face ہے۔ اور جتنے قدم تہاݙا گھر دور ہوسی۔ یعنی جتنے قدم تہاݙا گھر دور ہوسی، ہر قدم دا 335 روپے۔ او 335 روپے ݙیوݨ توں بعد تساں انہاں کولوں موت خرید کر سڳدے وے۔ اور انہاں دے نال نال جناب اجمل خاموش صاحب۔ تے ناظرین، میں اپݨے رابطے the number ݙسیندا ونڄاں کہ 0300 4955 582۔ اور ساݙے نال تھوڑی دیر پہلے جناب ساݙے نال بڑے ساݙے سرائیکی وسیب دے بڑے اچھے وہاڑی توں ساݙے نال کالر ہن جناب، اور بھٹی صاحب دا میں بہت زیادہ شکر گزار ہاں کہ انہاں نے ݙو دفعہ کال کیتی اور ساری ٹیم کوں انہاں نے سلام ݙتا اور پروگرام کوں بڑی انجوائے کریندے ٻیٹھن۔ اور بھٹی صاحب اپݨی پوری فیملی دے وچ ٻہہ کے، ڈاکٹر صاحب، خاموش صاحب ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن۔ تنگ ہووے تاں میرے نال رابطہ کر سڳدے۔ تے بالکل جی، تہاݙے بارے چ وی ݙسیندے ہیں۔ تے ناظرین، میں ہک دفعہ ول ݙسیندا ونڄاں کہ ساݙے تے تہاݙے رابطے the number ہے 0300 4955 582۔ اور اے اڄ اساں خصوصی پروگرام، اور میں ول ہک دفعہ کہ صاحب بہت زیادہ مصروف ہن، یقین منو، فرمان حضرت علی ہے، میکوں یاد آ ڳئے کہ زندگی دے وچ ݙو لوگ تہاکوں کݙاہیں وی نہیں بھلدے۔ ہک او شخص کہ جیڑھا مشکل وقت دے وچ تہاکوں چھوڑ ویندے، اور ہک او شخص جیڑھا مشکل وقت دے وچ تہاݙا ساتھ ݙیندا۔ اور یقیناً حلالی شخص ہووے، اوکوں کݙاہݨ وی اے ݙو شخص نہیں۔ باقی ڳالھیں تھیندیاں رہسن، خوبصورت کلام وی سݨدے ٻیٹھے ہیں۔ ساݙے نال ڈاکٹر صاحب دے نال وی ایویں گفتگو چلدی پئی ہے، اور ڈاکٹر صاحب دے باقی شعبیاں دے بارے وی ڳالھ کریسوں، کیونکہ ڈاکٹر صاحب ساکوں ݙسیندے پئے ہن کہ میں قربانی والی عید اتے جانور وی ذبح کرینداں۔ اساں اوندے بارے چ وی ڳالھ کریسوں۔ اور اگر ڈاکٹر صاحب قربانی دے اتے جانور ذبح کریندے، تے جیڑھی نال محترمہ ٻیٹھی ہے، انہاں دے بارے چ پچھسوں۔ Nurse, nurse. Nurse. It is my nurse. ہاں۔ کیا کہوے سئیں؟ It is my nurse. جی، انہاں دے نال جیڑھی نرس ٻیٹھی ہے، حالانکہ صحیح ایمانداری دے نال میں کیا ݙساں تہاکوں، اے وی او نرس ہے جیکوں بندہ آکھے بھئی سر کوں پیڑ ہے تے ڈھڈ دے درد دی دوائی چا تے آسی، کوئی دور دور تک ڈاکٹری نال واسطہ ہی نہیں۔ ہاں۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے، اساں ڈاکٹر صاحب نال ڳالھ کریسوں، انہاں کول ڄاݨسوں کہ قربانی والی عید دے اتے جیلے تساں جانور ذبح کریندے وے، تے ول محترمہ نرس صاحبہ کیا کریندی ہے؟ ہک گوشت منگݨ دا کردار تے نہیں ادا کریندی؟ تے نہیں، مطلب، باقی تمام گفتگو انہاں نال تھیسی۔ لیکن میں چاہساں کہ اساں خاموش صاحب کولوں، بڑی دیر توں خاموش سوچیندے ٻیٹھے، کیا سوچیندے ٻیٹھے، اے ہݨ انہاں کول سݨسوں۔ عید ہے، رضوان بھائی، عید ہے۔ جی ہاں۔ عید دے حوالے نال ݙو چار شعر یاد آندے پئے۔ سر، بالکل۔ کہ اڄ تے جھڳڑے جھیڑے نہ کر۔ اچھا۔ اڄ تے ڈھول لڑائیاں نہ کر۔ کیا بات، کیا بات۔ اڄ تے جھڳڑے جھیڑے نہ کر، اڄ تے ڈھول لڑائیاں نہ کر، اڄ تے تیݙے گھر میں تیکوں عید مبارک آکھݨ آئیاں۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ شکریہ۔ واہ واہ۔ اڄ تے تیݙے گھر میں تیکوں عید مبارک آکھݨ آئیاں۔ واہ واہ، واہ واہ۔ کجل تیݙے ناں دا پایا۔ اچھا۔ مہندی تیݙی خاطر لائی۔ اچھا۔ ونگاں رنگ برنگیاں پائیاں۔ ٹھیک ہے۔ نواں سوٹ سوایا ہم۔ اچھا۔ اتے سیپ کڈھایا ہم۔ اچھا۔ چاہواں نال وکھاوݨ آئیاں، تیݙے نال الاوݨ آئیاں۔ اڄ تاں میݙے نال الا چا، اڄ تاں میݙی عید کرا چا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے خاموش، جیو، جیو۔ جی سر۔ چاہواں نال وکھاوݨ آئیاں، تیݙے نال الاوݨ آئیاں۔ اڄ تاں میݙے نال الا چا۔ ٹھیک ہے۔ اڄ تاں میݙی عید کرا چا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کہ ہتھ جے تئیں سائیں دا ہتھ وچ ہا، مصطفیٰ خادم دی ڳالھ ہے۔ ہاں ہاں۔ ہتھ جے تئیں سائیں دا ہتھ وچ ہا۔ کیا بات ہے۔ بے چنت نکنگلے رہ ڳئے ہیں۔ اچھا۔ سائیں سر تے ہا سر کش ہاسے، اوں ہتھ چاتے اساں چھئے ڳئے ہیں۔ ہائے ہائے۔ تے اوندے ہتھ تے نہ کوئی ہتھ ہاوے، تہوں ہر کہیں دے ہتھ سہہ ڳئے ہیں۔ ہائے۔ اوندے ہتھ دی خاطر میل ہاسے، اوں ہتھ دھوتن اساں لہہ ڳئے۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ۔ ڈاکٹر صاحب، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ جیو، جیو خاموش صاحب، جیو۔ بہت شکریہ۔ اوں ہتھ دھوتن اساں لہہ ڳئے ہیں۔ کیا عرض کروں کیا پندے ہیں، اساں پنسوں کیا اساں پندھ کرنا ہے۔ اچھا۔ تیݙے رخ انور دے وانگ سخی، ہے ڳالھ صفا اساں پندھ کرنا ہے۔ نہ حال پریتی گھن کوئی، نہ ڈھیر ٹکا، اساں پندھ کرݨا ای۔ ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما، اساں ہائے ہائے، پندھ کرݨا ای۔ واہ، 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 جیو، ساکوں پیر چما، جیو، جیو، پندھ کرݨا ای۔ سچ ہے۔ کے پچھݨا ہے پردیس جو ہا۔ ہاں۔ نواز ہاشمی۔ ہاں، ہاں۔ کے پچھݨا ہے پردیس جو ہا، کئی رات کتھائیں، کئی رات کتھائیں۔ واہ، واہ۔ بھانویں ساوݨ ہا تئیں بدلاں دی گھنگھور کݙائیں، برسات کݙائیں۔ واہ، واہ۔ اتھے علم ہویا ہے اوندی فطرت دا۔ اچھا۔ اقرار کݙائیں، ڳل بات کݙائیں۔ ٹھیک ہے۔ ڈٹھا ہاشمی صاحب دی چوکھٹ تے، کشکول کݙائیں، خیرات کݙائیں۔ سلامت۔ محبت وی شوہدا کنارہ نہیں ہوندا، میرا باجھ تیرے گزارا نہیں ہوندا۔ واہ۔ میں پردیس وطناں تاں تیری وجہ ہے، خود سوچ گھر کینوں پیارا۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ خود سوچ گھر کینوں پیارا نہیں ہوندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پیار پالݨ پریت ہے جانی۔ اچھا۔ کہیں توں ہارݨ وی جیت ہے جانی۔ کیا بات ہے۔ کعبہ قبلہ وی ایکوں آہدے ہن۔ دل تاں انڄ وی مسیت ہے جانی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دل تاں انڄ وی مسیت ہے جانی۔ ہار اساݙی جیت وے ڈھولا۔ اچھا۔ تروڑ نہ پیار پریت وے ڈھولا۔ ٹھیک ہے۔ من ساݙے دی مسجد دے وچ آݨ نمازاں نیت وے ڈھولا۔ تیݙے باجھوں دل ساݙے دی سنڄڑی ویکھ مسیت وے ڈھولا۔ واہ واہ۔ لا کے توڑ نبھاوݨ یاری، جڳ ساݙے دی ریت وے ڈھولا۔ سب خاموش ہن ناویں تیݙے، نظماں، غزلاں، گیت وے ڈھولا۔ تروڑ نہ پیار پریت وے ڈھولا، تروڑ نہ پیار پریت۔ بہت شکریہ۔ اجمل خاموش صاحب، ڳالھ تھیندی پئی ہئی تے میں اکثر جݙݨ پردیسی بھراواں دی ڳالھ کرینداں، جیڑھے وطناں توں دور ٻیٹھے، تے پتہ نہیں کیوں میرے دل کوں کجھ تھیوݨ لڳ پیا کہ او لوگ جیڑھے اپݨے سڄݨاں توں دور، اپݨے پیاریاں توں دور، اپݨے انہاں رشتیاں توں دور کہ جنہاں کوں ݙیکھݨ نال انسان دی اکھیں ٹھڈیاں تھیندیاں، اپݨے خانہ کعبہ توں دور، کیݙے مجبور لوگ ہن، کیݙے بے بس لوگ ہن، جو انہاں دا بس نہیں چلدا کہ پردیس ونڄی ٻیٹھے۔ اور ایں حوالے دے نال میں جݙݨ وی ڳالھ کیتی تے میں اے ڳالھ ضرور کرینداں، اکثر ساݙے وسیب زادے یا ملک پاکستان دے کہیں وی شہر نال تہاݙا واسطہ ہے تے پردیس دے وچ ساݙا کوئی لڳدا ٻیٹھا ہووے، بھرا، چاچا، ماما، رشتہ دار کوئی وی ٻیٹھا ہووے، اساں اوکوں کال کرینے، اساں صرف اوندے کول ایہو پچھدے ہیں کہ درہم، ڈالر، ریال کݙݨ آسن۔ خدا گواہ ہے کہ اساں کݙاہݨ، ڈاکٹر صاحب، حقیقت ڳالھ ہے، اساں کݙاہݨ اوں شخص کولوں اے نہیں پچھا، لالا، ماما، چاچا، فجر ناشتہ کیتا ہئی؟ ہائے۔ دوپہر کوں روٹی کھادی ہئی؟ رات کوں کجھ کھادا ہئی؟ رات کوں جیویں ستا ہاویں، نندر تیکوں کیا آئی ہئی؟ اور میں اڄ خاص طور تے، کیونکہ عید قریب ہے، عید دے موقع دے اتے اکثر ساݙے پیاریاں کوں، ساݙے پیار کرݨ والیاں کوں، ساݙے وسیب زادیاں کوں اور ساݙے انہاں لوگاں کوں پیسیاں دی تانگھ ہوندی ہے کہ پیسے گھلیسن، اساں عید تے کپڑے گھنسوں، اساں عید تے چوڑیاں گھنسوں، اساں عید تے دعوتاں کریسوں، اساں عید کیویں منیسوں؟ حقیقت ڳالھ ہے، میں جینوئن تہاکوں ڳالھ ݙسیندا پیاں۔ میرا کافی سارے دوستاں دے نال جیڑھے پردیس دے لوگاں نال رابطہ تھیندا ہے، ڈاکٹر صاحب، او تنہائی دے وچ روندے ہن۔ او آہدن، یار، اساں جھوک ٹی وی دا جس ٹائم پروگرام ݙیہدے ہیں تاں ساکوں اپݨا وسیب، ساکوں ڈی جی خان یاد آندا ہے، ساکوں ملتان یاد آندا ہے، ساکوں خان پور یاد آندا ہے، ساکوں رحیم یار خان یاد آندا ہے، ساکوں پورا وسیب یاد آندا ہے، ساکوں صادق آباد یاد آندا ہے۔ تے ساکوں اے پروگرام ݙیکھݨ توں بعد وطن دی بڑی یاد آندی ہے، لیکن کیا کروں، مجبوریاں ہن، کیونکہ ساݙا ویزا، ساݙا اقامہ سالوں سال دا ہوندا ہے، مجبور ہونے۔ لیکن ہک چیز توں ترسدے ہیں، ہک ڳالھ توں ترسدے ہیں، ساکوں نصیب نہیں تھیندی۔ او ڳالھ اے ہے کہ کوئی ساݙے کول پچھے کہ تساں کیویں جیندے پئے۔ اور حقیقت اے ہے خاموش صاحب کہ او لوگ اتھاں تغاری چا کے، اٹھ چرا کے، ڈرائیوری کر کے، پتہ نہیں کیا کجھ کر کے اپݨے گھر پیسے بھیجیندے پئے۔ او الگ ڳالھ ہے کہ اپݨے بھرم کوں برقرار رکھا ہویا ہوندا ہے تے گھر دیاں کوں ݙسیندے پئے ہوندے کہ اماں، میں اتھاں دفتر اچ نوکری کرینداں، اماں، میں اتھاں ہوٹل دے اتے منیجر لڳا ہویا۔ بے شک بھاویں او ہوٹل دیاں پلیٹاں دھوندا ٻیٹھا ہووے، لیکن ساݙے لوگاں کوں وی چاہیدا ہے کہ جیویں ہݨ عید قریب ہے، خاص طور تے پردیسیاں واسطے میں ہتھ ٻنھ کے گزارش کریساں۔ انہاں پردیسیاں دے نال پیار کیتا کرو، جنہاں دی رات اور ݙینہہ ہک ہوندا ہے، جیڑھے سالوں سال تہاݙی خاطر گزار آندن، اور جیڑھے او پیسے بھیجیندن، انہاں دی قدر وی کیتی کرو۔ انہاں پیسے کوں سنبھال کے وی رکھا کرو۔ اور اکثر ایسا تھیندا ہے خاموش صاحب کہ 2 سال لا کے جیڑھا بندہ واپسی ولدا ہے وسیب، تے ولا جیلے گھر دیاں کول پچھدا ہے کہ کجھ بچا ہے، او آہدن جی اساں تاں حالی ہٹی والے دا 5000 ݙیوݨے۔ اساں سوچ سڳدے ہیں کہ انہیں او 2 سال کیویں لائے؟ اچھا، اساں کیتی تو جناب۔ رضوان بھائی، بڑا لمبا پروجیکٹ ہے، بڑا ٹاپک ہے، بڑا طویل۔ سچ ایہ ہے کہ تہاݙے ہک جملے نال پردیس والا بندہ گھنٹے نہیں بلکہ پوری جیڑھی زندگی اتھے رہݨا سو، او خوش ہو کے گزار سڳدا ہے، کیونکہ او اس نوں جملہ بار بار حوصلہ ݙیندے رہ جاندا ہے کہ فلاں بندے نے پردیسیاں واسطے ایہ ڳالھ کیتی۔ سر، میں ہک ڳالھ کوں کہندا پیا، جیویں میں پردیسیاں دی ڳالھ شروع کیتی ہے تے کافی سارے دوستاں دے دبئی، قطر، سعودیہ دے وچوں کمنٹس آوݨ لڳ ڳئے، اور او جیویں ہک یعنی اداسی والے کمنٹس، اداسی والے، لیکن کریندے پئے۔ جی سر۔ سݨ سی، او ایویں بھی حضرت واصف علی واصف اسے بارے تجزیہ کیتا، 2 توں 3 منٹ دی ڳالھ۔ جی، بالکل کریسو۔ حضرت واصف صاحب فرمیندے کہ پلان کیتا جاندا کہ میں پلاٹ لوݨا ہے، پلاٹ وچ اس طرح دی بلڈنگ، اس طرح دا گھر تیار کرنا ہے، بندے نوں ٻاہر بھیجا جاندا ہے۔ او جیندا پلان ہے، او ٻاہر جاندا ہے، اوندا ویزا لڳدا ہے، ٻاہر چلا جاندا ہے، پیسے گھلݨے شروع کر ݙیندا ہے، شارٹ کیتی جاندی۔ جی سر۔ پیسے آندے رہ جاندے ہن، پلاٹ خرید لیا جاندا ہے، بلڈنگ شارٹ نہ کرو، ساݙے کول ٹائم ہے سر، میں چاہنا کہ اساں بلڈنگ بݨدی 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 محل اوندا تیار ہو جاندا ہے، پیسے اتھوں بھیج رہے ہن۔ ٹھیک ہے۔ اتنا ٹائم وچ بیت جاندا ہے، اتنا ٹائم گزر جاندا ہے کہ اوندی جیڑھی حسرت ہے مکان والی، او مر جاندا ہے۔ ہائے ہائے ہائے۔ اس مکان دے وچ ٻئے لوگ اکٹھے ہوندے ہن، رشتہ دار اکٹھے ہوندے ہن، اس دے وچ او کوئی نہیں جیندی اے خواہش ہے۔ ہائے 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 ہائے۔ اتھے دیگاں پکائیاں جاندیاں ہن، دیگاں ونڈیاں جاندیاں ہن، اس نوں صرف ݙسیا جاندا ہے کہ اسی اے کر لیا ہے۔ اوندی حسرت مر چکی ہوندی ہے۔ اس پلاٹ بارے، اس محل بارے، بیوی بچیاں توں اداس رہ رہ کے، رہ رہ کے، رہ رہ کے، او اندر دا نظام ہی مردہ ہو چکا ہوندا ہے۔ ہائے ہائے۔ اس دے پلاٹ نال، اس محل نال اوندا تعلق ہی ختم ہو چکا ہوندا ہے، اندر دے طور تے، اندرونی طور تے۔ بظاہر او اصغر مسکراندا ہے، خوش ہوندا ہے، دعا ݙیندا ہے، او رسمی ݙیندا بیٹھا۔ کیونکہ اوندی جیڑھی اہم زندگی ہے، اہم حصہ ہے زندگی دا، او تاں پردیس نوں ݙے ݙتا، صحیح۔ روزی کمیندیاں ݙے ݙتا۔ تے پچھلیاں ایہو کیتا کہ اوندی غیر موجودگی اچ دیگاں چڑھا کے ونڈ ݙتیاں۔ پکھے چلدے پئن، پکھے بند نہیں کرݨے، اندر کوئی ہے یا نہیں ہے، اے سی چلدے پئن، کوئی اندر ہے یا نہیں ہے، بل کیونکہ اوندے پیسے نال ادا ہو۔ پردیسیاں نوں اداس نہیں ہوݨا، جانیاں اکٹھے ہیں، تساں جتھاں ہو، تساں اساں اکٹھے ہیں۔ ڳالھ ہے زندگی دی۔ زندگی دی خاص طور تے جھوک دے جیڑھے پروگرام ہن، کیونکہ میں جناب دے منہ چوں الفاظ کڈھویساں کہ جھوک جیڑھا ہے، اے وسیب والے کوں تے خوش کریندا ہے۔ ہاں جی۔ اے جیڑھا ساݙا پروگرام اتوار دا ہوندا ہے، صرف اور صرف تہاݙے چہرے تے مسکراہٹ ݙیکھݨ واسطے ہوندا ہے، تھوڑی جہی کھل ہاسے واسطے ہوندا ہے۔ خاص طور تے ساݙے انہاں پردیسی بھراواں واسطے اے پروگرام ہوندا ہے، تاکہ او پردیس وچ ٻیٹھے ہوئے، مرجھائے ٻیٹھے ہوندے ہن، مونجھے ٻیٹھے ہوندے ہن، اداس ٻیٹھے ہوندے ہن، ساݙیاں اے ڳالھیاں، بھولیاں ڳالھیں سݨ کے کھل پوون۔ جی سر، بہت شکریہ، تہاݙے کمنٹس اسی پڑھدے ٻیٹھے ہیں، دوستاں دے ناں اناؤنس نہیں کر سڳدے۔ بہت سارے دوست منیر تاج صاحب نوں سلام بھیجدے ٻیٹھے ہن، بہت سارے رضوان قلندری ساݙے ہیڈ جیڑھے نے جھوک دے، انہاں نوں سلام بھیجدے ٻیٹھے ہن، پوری ٹیم نوں۔ یعنی اسی صرف میسج ویہدے ٻیٹھے ہیں کیونکہ ٹائم دے وچ صرف الاوݨا ہوندا ہے۔ اللہ مولا تہانوں خوش رکھے۔ جھوک ٹی وی واسطے دعا کیتی کرو، تہاݙا اہتمام کردا ہے، پردیس تے دیس دا ملاپ کریندا ہے۔ تے جانیاں اکٹھے ہیں، تساں جتھاں وی ہو، اساں تہاݙے نال ٹرے ودے ہیں۔ اس کیتے تساں اتھاں اداسی دے وچ اگر ہو تاں اساں تہاݙے واسطے اتھے اداس ہونے ہیں۔ تے اساں تہاݙے نال رابطے چ آویے، تہاݙا چہرہ ویکھیے، تہاݙا میسج پڑھیے، ساݙیاں اکھیں ٹھرن جانیاں، تہاݙا فوٹو ویکھ کے ساݙا ہاں ٹھردا ہے۔ دعائیں دینے ہیں، جتھاں پیر ہووے اتھاں خیر۔ جی۔ ڈاکٹر صاحب، ہݨ میں جناب ہوراں تے آساں، پہلے اوں توں پہلے ہک دفعہ موبائل نمبر ݙس گھناں، ول تہاݙے تے رہنا، کیونکہ اساں تہاݙے نال ڈھیر ساری دیر 0300 7315354۔ جی سر۔ 0300۔ میں صحیح، اے 7315354۔ اے کیندا نمبر ہے؟ میرا۔ تہاݙا نمبر تاں نہیں سر۔ سر، ادارے دے نمبر دی ڳالھ تھیندی پئی ہے، تہاݙے تے اساں کوئی بندے مرواوݨے۔ میں آکھیا میں ہک منٹ نمبر ݙس ݙیواں۔ یار، میں تاں اپݨا چار نمبر وزیر اعظم کوں نہیں ݙیندا۔ تے نہیں ݙیندا تاں نہ ݙے یار، توں نمبر نہیں ݙیندا۔ تیرا میں ڳالھ کرے نا، ہک منٹ ذرا صبر کر۔ تیرا میں بندوبست کر گھندا میں۔ میں ݙو سال بھری ٻیٹھا۔ ہاں۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میری آواز، بلکہ پورے وسیب دی آواز۔ اور سارے وسیب وچ رہݨ والے ہر وسیب زادے دی آواز۔ او اردو سپیکنگ ہووے، پنجابی سپیکنگ ہووے، پختون ہووے، بلوچ ہووے، سندھی ہووے، سرائیکی ہووے، پنجابی ہووے۔ تے خواتین و حضرات، پروگرام بٹ کڑاک جھوک ٹی وی تہاݙے واسطے گھن کے حاضر تھیندا ہے۔ اڄ دے پروگرام دے بارے تساں جتنے بھی ساکوں کال کریندے وے، ساݙا حوصلہ بلند تھی ویندا ہے، ساݙا جگرا وݙا تھی ویندا ہے، ساکوں خوشی مل ویندی ہے۔ جیویں تہاکوں ساݙا پروگرام ݙیکھ کے خوشی تھیندی ہے، تہاݙی کال آندی ہے تاں ساکوں خوشی تھیندی ہے۔ تے خاص طور تے کافی ݙیہاڑے تھی ڳئے، چاچڑ صاحب دی کال نہیں آئی، لڳدا ہے کہ ساݙے توں ناراض تھی ڳئے۔ ٹھیک ہے۔ اور ایویں ہی جناب اپݨا چاچڑ صاحب، اساں تہاکوں ہر لمحے یاد کریندے ہیں۔ بس پتہ نہیں کیا۔ ہک تے ڈاکٹر صاحب کوں کوئی مرض ہے، اڳلے دی ڳالھ مکمل نہیں تھیوݨ ݙیندے۔ تہاݙے والا پیغام میں ݙے ݙینداں، تساں میکوں پتہ ترسے ٻیٹھے وے، تساں میری طرح مونجھے تھئے ٻیٹھے وے۔ تے جناب چاچڑ صاحب دی کال نہیں آئی، اور اوں توں بعد ساݙے مدینے دے وچ ٻیٹھے ہوئے ہک ٻئے دوست، انہوں نے خاص طور تے میکوں گزارش کیتی آئی کہ رضوان بھائی، میں تہاݙا ریگولر پروگرام ݙیہداں۔ چاچا ریاض وسیب دا ماݨ، انہاں دا ناں ہے، وسیب دا ماݨ کر کے اتھاں سݙویندن، کیسا بندہ ہوسی خاموش صاحب۔ اور ایویں ہی ڈھیر سارے دوست ایسے ہن، جیڑھے دوست ساکوں کمنٹس بھی کریندے ٻیٹھے ہن۔ اور اے نہیں سمجھݨا کہ انہاں بندیاں دا ناں گھندے ٻیٹھے ہن، ساݙا ناں کیوں نہیں گھندے۔ تہاݙا ناں بھی انشاءاللہ تعالیٰ، کیونکہ پروگرام دے وچ اساں کوشش کریندے پئے ہیں، عید توں بعد اساں پروگرام کوں تھوڑا جیہا مزید ترتیب ݙیسوں۔ اوندے وچ جتنے بھی دوستاں دے کمنٹس ہوسن، اساں انہاں دا بھی ناں گھنسوں۔ کال تے اساں ایں واسطے آہدے ہیں کہ تساں ساکوں کال کریسو، تہاݙی مٹھی تے پیاری آواز، سوہݨی آواز اساں سݨ گھنسوں، ساݙی آواز تساں سݨ گھنسو، اور تہاݙی آواز تہاݙے چاہوݨ والے بھی سݨ گھنسن۔ میری نرس آہدی پئی ہے، میکوں کوئی سلام نہیں ݙیندا۔ تہاکوں سلام بھیڄیندے پئن جی۔ تہاکوں قبرستان دے وچ جتنے بندے ہݨ تک فوت تھئے، او سلام ݙیندے پئن کہ نواں آوݨ والا کوئی ہے؟ میں انہاں کوں ݙسیا ہے جی، عید آندی پئی ہے، تے کیونکہ او ٹیکہ وی چاتی ٻیٹھے۔ تے خواتین و حضرات، انہاں دے او انجیکشن دے بارے چ وی ڳالھ کریندے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ساݙے تے تہاݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ تے میڈم، اے ذرا ٹیکہ اتاں کرو۔ دوبارہ کرو۔ اے کت دے کم آندا ہے؟ کمر دی ہݙی ٹھیک کرݨی ہووے۔ جی؟ کمر دی ہݙی ٹھیک کرݨی ہووے۔ کمر دی ہݙی۔ ہاں جی۔ تساں صرف بیک تے لڳدے، بیک تے، بیک۔ تساں صرف کمر دیاں ہݙیاں ٹھیک کریندے؟ اے بیک تے لڳدے۔ سر، میرا اساں تہاکوں پہلی آواز سݨ کے، خاموش دا کلام سݨ کے آواز آزادی تاں ٹیکہ لڳدے۔ اچھا۔ اگر ٹیکے دی اجازت ݙیو، لاوے۔ نہیں سر، ٹیکہ تے بعد وچ، پہلے ٹیکہ۔ بیک تے لڳدے، بیک تے، بیک۔ سر، بیک تے لڳدا ہے، ایندے فائدے کیا ہے؟ ایندے فائدے ڈبل آواز تھی ویسی۔ آواز ڈبل تھی ویسی۔ بھاری۔ یعنی تہاݙے طرح۔ بھاری آواز۔ اچھا۔ اور جتھاں ویسے ایہدا ذہن چلݨ لڳ ویسی۔ ایسا چلسی، ایسا چلسی۔ شاعری کیا جو کریسن، اوکے تھی رہا۔ میکوں ݙکھاؤ، اگر تساں ناراض نہ تھیوو، میں ذرا ݙیکھݨا چاہنا۔ نہیں، نہیں، کیا ݙیکھݨا؟ اے صرف ٹیکہ ݙکھاوݨا چاہنا اپݨے خواتین کوں۔ اے ݙیکھو۔ خواتین و حضرات، اے ٹیکہ ہے جیڑھا ڈاکٹر صاحب انساناں کوں لیندن، حالانکہ صحیح معنی دے وچ اے انہاں جانوراں کوں لڳدا ہے کہ جیڑھے جانور بالکل لاچار تھی ڳئے ہوون۔ یا جیڑھے بندے پتلے ہوندے ہن، یہ مر جائے، یہ انہاں واسطے ہوندے۔ او اچھا، تساں پہلے ڈاکٹر صاحب، اے ݙسو، تساں آپس وچ صلاح کیتی ہے؟ کیونکہ میڈم فرمیندے پئن کہ اساں اے ٹیکہ بالکل پتلے بندے کوں ݙیندے۔ جناب فرمیندے پئن کہ اے جی طاقتور بندے واسطے، موٹے بندے واسطے۔ یار، خدا دا نام منو یار، بس کرو یار۔ او صاحب، ازمائیندے ہو؟ کرونا ہی ازمایا ہوسی۔ نہیں، کوئی نہ۔ ٹیکہ لا ݙیو۔ نہیں، کوئی نہ۔ سارے ملک پاکستان دی عوام نال مذاق بند کرو یار، بس کرو، خدا دے خوف توں ݙرو۔ لو آپ لو ٹیکہ۔ سر، اے ٹیکہ اگر جیڑھا بندہ لویسی، او یا تاں بچسی کوئی نہ، تے جے بچ ڳیا، تے اے ٹیکہ نہیں بچݨا۔ میں جناب کول پچھیا بھئی ایندے فائدے ݙسو۔ تساں آکھیا جی آواز موٹی کریندا ہے، دماغ یہ کریندا ہے۔ ہاں۔ اچھا، ٻئے فائدے کیا ہے؟ سب توں وݙا فائدہ ہے کہ اے پیو بݨا ݙیندے۔ پیو بݨا ݙیندے؟ ہاں، بندے کوں پیو بݨا ݙیندے۔ مطلب؟ ہاں، یار، ہر گھر تو پتہ۔ ہݨ بندہ کنوارا ہووے، پیو کیویں بݨ سڳدا ہے؟ مثال ہے، میری شادی کائنی تھئی۔ تیکوں حمل تھی ونڄے۔ ہک مثال۔ اچھا۔ نہیں، میکوں مطلب اے کیا ہے؟ تے تہاݙے میکوں منطق ہی نہیں سمجھ۔ بھائی، ساݙے کول ٹیکے اڄ کل ایسے آئے پئے۔ اچھا۔ اساں مرداں کوں چاہوں تاں حمل کر ݙیوں۔ اچھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا ڈاکٹر صاحب، ویسے تے مطلب پورا تجربہ تہاݙا کتنے عرصے دا ہے ڈاکٹری دا؟ میں تقریباً 85 سال تھی ڳیا۔ 85 سال؟ جی، جی۔ راتیں کڈھ کے؟ ݙینہہ کڈھ۔ ݙینہہ کڈھ کے، 85؟ ݙینہہ کڈھ کے، راتیں کڈھ۔ راتیں کڈھ کے۔ یعنی راتیں کڈھ کے؟ ݙینہہ کڈھ جو، راتیں کڈھ جو، باقی بچا ہے۔ راتیں کڈھ ݙیو، ݙینہہ کڈھ ݙیو، تے باقی کیا بچا؟ بچو نہیں بچا ہوا۔ او تساں ڈاکٹر ہی۔ جی۔ ڈاکٹر صاحب، جیڑھی تہاݙی گزر ڳئی ہے 85 سال دی، تے جیڑھی باقی دی کھڑی ہے، ساری تے او ہے۔ باقی میرا گزار۔ میں آکھیا سی، جیڑھی تہاݙی 85 سال دی گزر ڳئی ہے، جیڑھی ݙینہہ اور راتیں کڈھ کے گزر ڳئی ہے، بس ہݨ اڳوں تساں آپ سمجھدار ہی وے، ٹھیک ہے نا؟ نہیں، او دعا سݨی ہے کہ یار میری زندگی وچ کوئی ہاں، بالکل۔ بس ساری زندگی دعا ہو تیرے واسطے۔ اللہ تہاݙا بھلا کرے سئیں، او زندگی اللہ تہاݙے نصیب کرے سئیں، ہمیشہ سلامت رہو۔ اللہ کرے کہ تساں ہک پیر تہاݙا قبرستان وچ ہووے تے ݙوجھا تہاݙا پیر اپݨے کلینک تے ہووے۔ اے نان سینس، چھکا آدمی۔ یار میں سرائیکی بندہ، میرے نال تمیز کر، میری زبان ماں ٻولی چ ڳالھ کر۔ Don't speak. اے ایسے لوگ ہوندے نے جیڑھے ݙو جماعتاں پڑھ گھنن، اپݨی اوقات ہی بھل ویندے۔ خاموش صاحب۔ نہ سمجھیندی نہیں۔ سرائیکی بندے، سرائیکی چ ڳالھ کر۔ ٻیٹھا ٻیٹھا توں ماں دے پکوڑے تلݨ لڳ پیندے۔ توہین۔ اساں تیری عزت کریندے ٻیٹھے۔ رکھ کے چنڈ تے زبان، میری توہین بیٹھا کریندے۔ سر، میرے ساتھ کیوں توہین کردے پئے ہو؟ میں تو توہین تاں نہیں کیتی، میں تو جناب ہوراں دی عزت کریندا ٻیٹھا۔ او انگلش وچ تہاݙے نال زیادہ پڑھے لکھے۔ اچھا۔ ہاں جی۔ انگلش وچ ڳالھ کریندے؟ جی، جی۔ اچھا۔ انگلش انہاں دے وݙیریاں کوں ہی آندی ہے؟ جی، بالکل۔ اساں ہر ڳالھ ڄاݨنے انگلش وچ۔ سر، تہاݙے جیڑھے خاندان دے بزرگ ہن، جیڑھے ایں ٹائم دنیا فانی توں کوچ کر ڳئے، انہاں کوں انگلش دی سمجھ لڳدی ہے؟ بالکل۔ اچھا، یعنی ڄماندروں لا تے تساں نسلی طور تے انگریز ہی ہو۔ گݙا، گݙا، بندہ گݙا۔ اے گݙا دی، اچھا، گݙا انگلش وچ کتھوں آ ڳیا ڈاکٹر صاحب؟ اچھا، خاموش صاحب، ڈاکٹر صاحب نال ڳالھ کریندے ہیں ہݨ، جیویں کہ قربانی دے حوالے نال ڳالھ کریندے پئے ہیں۔ اچھا ڈاکٹر صاحب، قربانی ہݨ قریب ہے، اڄ اتوار ہے، یقیناً میرے خیال ہے بدھ آلے ݙینہوار قربانی ہے۔ تے کتنے جانور؟ یار، اڄ اتوار ہے۔ جی ہاں۔ او ٹائم کیا ہے؟ ٹائم تاں ہݨ فوت تھیوݨ دا تھی ڳیا۔ کیا ہے؟ میں کہا سر، ٹائم تاں بس ہݨ سارے پروگرام دا جیڑھا ٹائم ہے، او صرف اور صرف 40 منٹ باقی۔ 8 وڄے۔ جی ہاں۔ میں تو بندے ٹائم ٹائم۔ اچھا۔ مریض ہے۔ اچھا۔ قبرستان وچ کنے جگہ بک تاں نہیں کرواوݨی؟ مریض نے آکھیا ترے ٻکرے ہن کہیں دے۔ اچھا، مریض نے آکھیا ترے ٻکرے ہن کہیں دے۔ اچھا۔ کہیں دے گھر وتی کھڑا، آ کے گھن۔ ترے ٻکرے، خاموش صاحب سمجھ آندی پئی ہے؟ ترے ٻکرے ڈاکٹر صاحب فرمیندے پئن کہیں دے ہن، او گھر ٻدھی کھڑا ہے تے او آہدا ہے آ تے گھن ونڄ۔ قربانی کریساں نا۔ اچھا نہیں ڈاکٹر صاحب، اے ݙسو بھئی ہݨ تہاکوں قصائی سݙوں، ڈاکٹر سݙوں، موچی سݙوں، نائی سݙوں، پیرائیں سݙوں، لوہار سݙوں، درکھاݨ سݙوں، سݙوں کیا؟ ڈاکٹر صاحب، بس۔ اے جیڑھا تساں باقی جیڑھے سائیڈ بزنس تساں شروع کیتے ہوئے؟ نہ، نہ، کہیں کوں نہیں پتا۔ اے برف والا، گڈیریاں والا، سبزی والا، کریانے والا، لوہارا، درکھاݨا۔ اے سارے اکاؤنٹ، واہ۔ اے اساں اکاؤنٹ ملک وچ جمع کرائے۔ اچھا۔ اے برف والا۔ او تاں صاحب جی، اوندا کاروبار ہے نا۔ جی؟ او تاں کاروبار ہے۔ جی ہاں، صاحب جی، اوندا کاروبار۔ اچھا ڈاکٹر صاحب، سب توں پہلے تہاݙی جیڑھی کمپاؤنڈر ٻیٹھی ہے، ایندا ساڳ تاں ٹھیک کرو چا۔ ایندا ساڳ میں ہݨ کرے گا ٹھیک۔ اچھا، کتنے ک جانور ہن جنہاں دی تہاکوں ہݨ تک لوگاں نے ساہی ݙے ݙتی؟ اللہ جھوٹا بݨاوے تاں ہک دی نہیں ملی ساہی۔ حالی ہک دی نہیں ملی؟ نہیں۔ اور انشاءاللہ تعالیٰ تہاکوں ہک دی وی نہیں ملے۔ او کیوں؟ او ایں واسطے ہے کہ لوگ سمجھدار ہن۔ لوگاں کوں ہݨ بڑی ساری اے چیز the awareness آ چکی ہے کہ جیڑھا بندہ 2 لکھ دا جانور گھن کے آندا ہے، اگر انہیں کہیں عطائی بندے کولوں اپݨا جانور حلال تاں نہ تھیا سر، او تاں ول حرام کرواوݨ دے قابل ہویا کہ جیکوں نہ گوشت بݨاوݨ دا پتہ، نہ تکبیر دا پتہ، نہ حلال کرݨ دا پتہ۔ اچھا سر، اے ہر عید دے اتے، ہر عید تے ڈاکٹر صاحب، قربانی والی ہر عید تے کتنے پیسے کما گھندے؟ تقریباً کھلا کڈھ کے۔ کھلا کڈھ کے؟ ہاں۔ اچھا۔ 35، 40 لکھ۔ 35، 40 لکھ۔ لکھ۔ تہاݙے کتنے بندیاں دی ٹیم ہے سر، جیڑھی قربانی دے اتے لوگاں دے جانور حرام کرے؟ 11۔ 11 بندے۔ او جیڑھے 11 دے 11 لوگ ہن، او سارے ڈاکٹر ہن؟ میرے توں ترے ڈاکٹر۔ یعنی ہن او وی ڈاکٹر۔ ٹریننگ میں ݙتی۔ کیا بات ہے۔ خواتین و حضرات، سݨدے پئے ہوسو کہ ڈاکٹر صاحب ہوراں دا آکھݨا ہے کہ او 11 ڈاکٹر ہن، او انہاں توں تلے ڈاکٹر ہن، ٹریننگ انہاں ݙتی ہوئی ہے۔ اور عید آندی پئی ہے، ایسے میں ول آکھساں کہ عطائی لوگاں توں بچݨا ہے۔ اور ݙوجھے نمبر تے ہک مٹھا جیہا، پیارا جیہا پیغام ضروری سمجھدا۔ قربانی دے اتے قربانی دا جانور حلال کر کے اپݨی فریج چ نہیں رکھو۔ اپݨے حق ہمسایاں دا حق، غریب و غربا دا حق، انہاں لوگاں تک او گوشت ضرور پہنچاوݨا ہے کہ جیڑھے حقدار ہن۔ خواتین و حضرات، اصل قربانی دا مقصد ہے صدقہ خیرات۔ اور اگر اساں بکرا یا کوئی بھی وݙا چھوٹا جانور حلال کر کے اپݨی فریج کوں بھر کے رکھ ݙیوں، تے ول یقیناً او ساݙی قربانی دا کوئی مقصد کائنی۔ اے چاہیدا ہے کہ جیڑھے بیچارے سالوں سال گوشت کوں ترسدے۔ اچھا، اکثر خاموش صاحب، میں جناب نال مخاطب ہوساں، اکثر میں ݙٹھا ہے کہ قربانی والی ݙیہاڑ جس ٹائم لوگ جانور حلال کریندے پئے ہوندے، تے کوئی شخص اگر گوشت گھنݨ واسطے آ ونڄے تے بڑے عجیب جیہے لہجے دے نال اوکوں دھتکار ݙیسن، بڑے عجیب جیہے لہجے نال ایویں سمجھدن کہ جیویں، اللہ معاف کرے، کہ اساں کیا آکھ سڳدے ہیں۔ تساں کیا سمجھدے ہو کہ اچھا رویہ ہے؟ رضوان بھائی، رویے دی ڳالھ تے نہیں، فقیر نے آ کے شہنشاہ دے دربار وچ سوال کیتا کہ کوئی ہے اللہ دے ناں تے ݙیوݨ والا؟ جی۔ تے شہنشاہ نے حکم ݙتا کہ فقیر نوں بلاؤ۔ جی۔ فقیر جدوں اندر آ ڳیا تو انہاں آکھیا، اشرفیاں دی جیڑھی بوجھی ڳتھلی پئی ہے، او چا کے اس نوں ݙے ݙیو۔ او فقیر نوں جدوں ݙے ݙتی ڳئی تے شہنشاہ نے آکھیا کہ جا، تینوں اتنا زندگی چ کسے نہ ݙتا ہوسی جتنا تینوں میں ݙے ݙتا۔ اچھا۔ او فقیر نے اوندے ڳتھلی دے اتے تھک کے اتھے واپس رکھ ݙتا۔ اوئے ہوئے ہوئے۔ اس آکھیا، اے جیہا فقیر تیرے کول نہ آیا ہوسی، اسی رکھ کے جا رہے۔ اچھا۔ رویے اے چیز ہن کہ تسی شکریہ ادا کرو جیڑھا تہاݙے کول آیا چل کے، اوندا شکریہ وی ادا کرو، اس نوں اپݨا حصہ وی ݙیو۔ بابا ہتھ بنھ کے انہاں کوں، مولا تینوں سلامت رکھے کہ توں ساݙے تائیں آیا اور سانوں موقع ݙتا کہ اسی تیرے کم آ سکیں۔ سانوں اللہ نے ایں پوزیشن تے رکھیا ہے تے ہمیشہ ہتھ ݙیوݨ والا اللہ ݙیوے، لوݨ والا نہ۔ اور بلکہ میں اتھاں تہاݙی ڳالھ نال ودھارا کریساں کہ گوشت دے نال نال ساکوں چاہیدا ہے کہ تھوڑا بہت نقدی طور تے وی، کیونکہ صاف جتنا ہو سکتا ہے جتنا ہو، بالکل ݙیوݨا چاہیدا ہے۔ ݙیوݨا چاہیدا ہے اور ݙسݨا وی نہیں چاہیدا۔ ہاں۔ لوگ پکھیاں تے ناں لکھا کے مسیت وچ ہائے، ہائے، ہائے۔ یہ غلط ہے۔ اچھا، خاموش صاحب، ڳالھ ہے کہ اساں، مطلب، میں اپݨے آپ کوں ڳالھ کریساں، تساں ہی وے، اساں تساں جیویں ڈاکٹر صاحب ٻیٹھے، اکثر لوگ قربانی دے اتے وݙے وݙے اٹھ، وݙے وݙے جانور، مطلب، 10 10، 15 15 جانور اپݨے گھر دے کوں سجا کے بڑے خوبصورت طریقے دے نال، اچھی ڳالھ ہے، خوبصورت طریقے نال سجاؤ۔ کجھ لوگ، ساݙے اندر ہک دکھاوا بہت زیادہ آ ڳیا، ایں بارے تساں کیا آکھسو؟ دکھاوا ایہ رضوان بھائی کہ جیڑھی فیکٹریاں، کارخانے یا شاپس وݙیاں جتنے وی ہن انہاں دے مالک، او مزدوراں دی تنخواہ کٹ کے 12 گھنٹے ڈیوٹی لے رہے ہیں، تنخواہ 8 گھنٹے دی۔ اچھا، انہاں دا ایہو پیسہ کٹ کے او لکھ روپے دا جانور لیندے نے، 80 ہزار دا لیندے نے تے شو کردے نے، پورا بازار کریندے نے۔ او جیڑھے مزدور نوں پوری مزدوری نہیں ملدی، او بلیندا تاں نہیں، اوئے ہوئے ہوئے۔ بلیندا نہیں، مگر ڈاکٹر صاحب، کیسی سمجھݨ دی ڳالھ ہے؟ اوہدا مطلب ہے ٹھڈا ساہ ضرور نکلدا۔ ہوئے ہوئے۔ کہ توں لکھ روپے دا جانور لبھدا ودا ہے، بڑے زور تے کاٹن پا کے، بوسکی پا کے، مگر ساݙے 12 گھنٹے ڈیوٹی لے کے سانوں جیڑھی تنخواہ ݙتی ہے، جیڑھی مزدوری ݙتی ہے، او 8 گھنٹے دی ہے، او وی ٹائم تے نہیں ݙتی۔ ہوئے ہوئے۔ او اس واسطے میں سمجھدا کہ اللہ نوں راضی کرنا، اے کروڑاں تے لکھاں دی ڳالھ نہیں ہے۔ ہک ٹکا، ہک پیسہ، یا تہاݙی نیت ہی صرف خالص ہووے تاں اللہ راضی ہو جاندا ہے۔ اے معاملہ دکھاوے دے جیڑھے نے، تہاݙے اپݨے ڳل پے جاسن۔ خاموش صاحب، میں پروگرام دے آغاز دے وچ ڳالھ کیتی ہے، تساں ٹریک ایسا چھیڑیا ہے، بلکہ میں ہݨ ڈاکٹر صاحب والے پاسے وی اسے ڳالھ دے ویساں، اور میڈم نال وی اسے ڳالھ تے ڳالھ کریساں کہ اساں ہک چھوٹا جیہا فلاحی ادارہ، میری بچپن توں ہک خواہش ہے کہ اساں، مطلب، کوشش کیتی، میری کیا اوقات ہے، میں تے اپݨے آپ کوں نہیں پال سڳدا۔ اللہ رب العزت نے جرات ݙتی، اللہ نے، مطلب، توفیق ݙتی کہ اساں او پنج تنی عوامی دسترخوان دے ناں تے ہک دسترخوان شروع کیتا، جیندا جناب کوں وی پتہ ہے، ملتان دے بلکہ پاکستان دے اکثر لوگوں کوں پتہ ہے۔ سر، میں بڑی مایوسی دا شکار تھیاں ایں کم دے وچ۔ میرے تعلق والے، واسطے والے، ڄاݨݨ والے، انجان، بڑے بڑے ارب کھرب پتی لوگ لڳدے، گزردے وی ݙیہدے، کیونکہ فٹ پاسی دے اتے ݙیکھو نا، فلائی اوور they تلے ہک چیز ونڈیندی پئی ہے اور مسلسل ونڈیندی پئی ہے۔ صاف جیہی ڳالھ ہے، لوگاں دی نظر تے پوندی ہے نا، لوگاں نوں پتہ تے لڳدا ہے نا کہ یار، اے کم کیوں تھیندا ہے۔ میں چاہساں کیونکہ اساں عید دے نال نال، کیونکہ اساں 1 محرم توں دوبارہ پنج تنی عوامی دسترخوان دا آغاز کرنا، شروع کریندے پئے ہیں۔ اور میری کوشش ہے کہ یار اساں جتنا زیادہ توں زیادہ ہو سکے، اوندے وچ اساں لوگاں دی مدد کروں، لوگاں دے کم آؤں۔ کہ تھی سڳدا ہے خاموش صاحب کہ اڳلا سال محرم دا تہاݙے میرے نصیب وچ ہووے یا نہ ہووے۔ رضوان بھائی، ایسے تے سوچݨا وی نہیں چاہیدا۔ تمام خواتین و حضرات، دیس پردیس رہݨ والے میرے سݨدے پئن دوست یا ول سݨسن پروگرام جدوں جاڳسن، جانیاں اس ڳل دا خیال رکھݨا ہے کہ صدقہ جاریہ صرف پیسے لین دین نہیں ہے۔ جانیاں ہس کے مل لوݨا صدقے دا ثواب ہے، پاݨی پیش کر ݙیوݨا گلاس بھر کے صدقے دا ثواب ہے، جانیاں اخلاق نال ڳل کر لوݨی، اخلاق نال کسے نوں رستہ ݙس ݙیوݨا۔ مگر ادارے جیڑھے چلدے نے، او کرنسی نال چلدے نے۔ او خلوص، اساں مصلے تے ٻیٹھے رہوں، دن رات رضوان تے میں، مصلے تے ٻہݨ نال ساݙا ادارہ نہیں چل سڳدا۔ اسی لائیو آہدے پئے ہیں۔ کیا ہے؟ دعا ضروری، دوا ضروری ہے، جیویں جڳ تے وفا ضروری ہے۔ ساݙے چولے دا سیپ نہیں جانی، تیݙے ہتھ تے حنا ضروری ہے۔ ہائے ہائے، کیا بات۔ جانیاں تہاݙا حصہ ضروری ہے، تسی جیب کٹ کے نہیں ݙیوݨا، مگر ساݙے چینل نوں سبسکرائب کریندے پئے نے، شیئر کریندے پئے نے اڳے، تاں سمجھو تسی حصہ پیندے پئے ہو جانیاں، تے نقدی وی بھیج سڳدے ہو، کیونکہ او ادارہ جیڑھا ہے تہاݙی طرفوں ساݙے تک جو پڄ آندا ہے، سانوں وصول ہو جاندا ہے۔ اڳلا ساݙا معاملہ ہے، اساں اللہ دے جواب دہ ہیں، اونوں خرچ کیویں کردے۔ اپݨے اعتماد نال، اپݨے عقیدے نال تسی اپݨی نیت نال اس کم وچ حصہ پاوݨا ہے، ساݙا ماݨ ودھاوݨا ہے، ساݙا حوصلہ ودھاوݨا ہے، کیونکہ اتھاں جو نظام چلدا پیا ہے، کسے وی اچھے بندے نوں روکیا جاندا ہے، اوندا رستہ روکیا جاندا ہے، رستہ ݙتا نہیں جاندا۔ واہ واہ۔ ہمیشہ اسے دا رستہ روکدے نے جیڑھا بندہ اڳاں ودھدا پیا ہوندا۔ معاشرے دا المیہ ہے۔ ٹیلنٹ ہی کوئی نہیں، اوندے چ سکت ہی کوئی نہیں ٹرݨ والی، اس نوں کہیں کیا پچھݨا؟ انہاں نوں پتہ ہے لیلا ساݙے پچھوں ٹریا رہسی۔ جس بندے چ کیپیسٹی ہے، نالج ہے، اس نوں اللہ نے صلاحیت ݙتی ہے اڳاں ودھݨ دی، ٹرݨ دی، لوک اس توں خوف زدہ ہوندے نے، اوندا رستہ رکیندے نے، پریشان کردے نے، جدوں نکل جاندا ہے، اوہے بندے ہتھ پویندے پئے۔ بالکل۔ خاموش صاحب، بڑی خوبصورت تساں گفتگو کیتی، بڑی اچھی ڳالھ کریندے پئے ہو۔ میں ایں ڳالھ دے نال تھوڑا جیہا ودھارا کریساں کہ عمران خان صاحب ایک بہت بڑی شخصیت دا نام ہے۔ اگر عمران خان جیسی شخصیت، ایک دولت مند آدمی ہاسپٹل بݨاوݨ واسطے ملک پاکستان دے وچوں بلکہ پوری دنیا دے وچوں چندہ اکٹھا کردے، دنیا وچ، ٹھیک ہے، ول تساں اور میں اگر اساں اپݨے وسیب دے لوگاں کولوں، اگر اپݨے علاقے دے لوگاں کولوں اے سوال کریندے ہیں تے کوئی اے مطلب وکھری ڳالھ نہیں، کوئی غلط ڳالھ نہیں، اور ساکوں کرݨا وی چاہیدا ہے۔ تے میں اڄ ول، خاموش صاحب نے بڑی اچھی ڳالھ کیتی ہے کہ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز ہے، میری آواز ہے۔ ایں چینل دے نال نال ساݙا مقصد ہے مخلوق خدا دی خدمت کرݨا۔ اور بڑی اچھی ڳالھ کریندے پئے ہیں کہ جھوک ٹی وی ایں ٹائم اپݨی مدد آپ دے تحت چلدا پئے۔ کسے قسم دی، جیڑھے لوگ بڑے دعوے کریندے ہن، بڑے وݙے وݙے نعرے وی لیندے ہن اپݨے ایں خطے دے ناں تے، اپݨے ایں وسیب دے ناں تے، یقیناً انہاں نے کݙاہݨ ساݙے کولوں اے وی نہیں پچھا کہ تہاݙا کیسا وقت گزردا پئے۔ چلو، اڄ ساݙا انہاں لوگاں کوں سوال کائنی، ساݙا اڄ سرائیکی قوم کوں سوال ہے، سرائیکی وسیب دے لوگاں کوں سوال ہے، کیونکہ ساݙے پروگرام دا جیڑھا ویلا ہے صرف 22 منٹ باقی رہ ڳئے۔ انہاں 22 منٹاں دے وچ ݙیہدے ہیں کہ اڄ کیڑھا ایسا سچا قوم پرست ہے، سچا وسیب زادہ ہے، سچا سرائیکی قوم دے نال پیار کریندا ہے۔ اپݨے، میں اکثر ڳالھ کرینا، میں اے ڳالھ کمپلیٹ بعد وچ کریساں، پہلے میں اے ڳالھ ضروری سمجھدا کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے خاموش صاحب، اڄ ݙیہدے ہیں کہ کیڑھا شخص ہے جیڑھا جھوک نال محبت کریندا ہے، کیڑھا شخص ہے جیڑھا وسیب نال محبت کریندا ہے، کیڑھا شخص ہے جیڑھا ماں ٻولی نال محبت کریندا ہے۔ اور ساکوں، بڑی اچھی تساں ڳالھ کیتی کہ کجھ ایسے دوست ہیں جیڑھے بعد وچ پروگرام ݙیکھسن۔ تے دوستو، خواتین و حضرات، اساں تہاݙے امداد دے منتظر ہیں، تہاݙے تعاون دے منتظر ہیں، تہاݙی فیور دے منتظر ہیں۔ او اکثر خاموش صاحب ڳالھ کریندے ہوندن کہ ماں ݙدھ وی نہیں ݙیندی اگر ٻال نہ منگے تاں۔ 2 سال تھی ڳئے، میں اڄ تہاکوں دل دے حال ٻیٹھا ݙسینا۔ عید قریب ہے، تہاکوں کیا ݙسوں کہ اساں عید کیویں مناوݨی ہے، یا ساݙا ہک ادارہ ہے، اساں تہاݙے تک خوشیاں کیویں گھن کے آوݨے ہیں، تمام پروگرام تہاݙے تک کیویں گھن کے آوݨے ہیں۔ ایں ٹائم جھوک ٹی وی انتہائی مشکل۔ اڄ میرا اپݨی قوم کوں، سرائیکی قوم کوں سوال ہے، جتنے وی دوست ساݙا فیس بک پیج توں پروگرام ݙیہدے پئن، ساݙے یوٹیوب چینل توں پروگرام ݙیہدے پئن، خدارا، خدارا، ایسا نہ تھیوے کہ جھوک ٹی وی ہک چھوٹا جیہا ہک چراغ سمجھ گھنو، سرائیکی قوم واسطے ہک چھوٹا جیہا ݙیا سمجھ گھنو۔ ایسا نہ ہووے کہ ہوا دا جھوکا آوے تے اے بند تھی ونڄے تے بجھ ونڄے۔ میں چاہناں کہ اے ہمیشہ میری قوم واسطے، میرے خطے واسطے، میری سرائیکی قوم دی ایویں ہی آواز اٹھیندا رہوے۔ تے خاموش صاحب، میں ول چاہساں کہ تھوڑا جیہا پیغام، ول ڈاکٹر صاحب کول پیغام۔ رضوان بھائی، اے اپݨی نیت اور اپݨے فکر اور اپݨی سوچ دی ڳالھ ہے۔ تے تساں اساں تے ہمیشہ الائی رہ جیساں جب تک زندگی ہے۔ تے جانیاں، او کوئی ہے بندہ، کہیں مسلک دا ہے، کہیں مذہب دا ہے، چھوٹا ہے، کالا ہے، گورا ہے، یعنی اے جیڑھا بندہ انسانیت واسطے فلاحی کم کر رہیا ہے، اللہ دی مخلوق واسطے کم کر رہیا ہے، اوندے نال تسی سوچیا وی نہ کرو، سوچݨ تے وی دیر ہو جاندی ہے، اوندے نال شامل ہو۔ جتنا ہو سکے اوندے چ حصہ پاؤ اور ہمیشہ واسطے اکھاں بند کر کے اوندے نال ٹرے رہو، جانیے، کیونکہ اے ٹور تہاݙی اس زندگی واسطے ہے، اپݨا ہی کوئی ہمیشہ واسطے تہاݙے کم آسی۔ جی، ڈاکٹر صاحب، ڳالھ تھیندی پئی ہے فلاحی کماں دی، ڳالھ تھیندی پئی ہے پنج تنی عوامی دسترخوان دی، ڳالھ تھیندی پئی ہے جھوک ٹی وی دی۔ تے اڄ میں چاہساں کہ تہاݙا ساݙا ساتھ ہک عرصے دراز توں ہے اور میں جناب دا وی تھورائت ہاں اور میں اپݨے ہر پروگرام کوں زندگی دا آخری پروگرام سمجھداں۔ میں انہاں تمام دوستاں دا، انہاں تمام پیار کرݨ والیاں دا، جیڑھے رات بر دن میرے نال کھڑے، میرے نال قربانی کھڑے ݙیندے، میرے نال جھوک دی زینت بݨے کھڑے۔ میں، منیر تاج صاحب، تہاݙا بہت زیادہ تھورائت ہاں۔ خدا گواہ ہے کہ میں آن ایئر پروگرام وچ آہدا پیاں کہ میرے کول تہاݙی ذات واسطے، تہاݙے جیہی شخصیت واسطے، تہاݙے جیہے فنکار واسطے الفاظ وی کائنی۔ لیکن اڄ میں چاہساں کہ جیڑھا ساݙے کول اوں سالاں دے وچ ساݙے دل دے اندر ہک درد کھڑا ہے، اساں اوکوں کڈھوں، اپݨی قوم دے سامݨے رکھوں، شاید ساݙی قوم کوں سمجھ آوے۔ جی سر۔ یار، سب کجھ تساں آکھ ݙتے۔ رضوان صاحب، میرا دل بھریج ہے، سب کجھ تساں ݙس ݙتے۔ اور میں ہمت داد ݙینا کہ تساں ایہو ڳالھ، میرا خیال ہے میرے سامݨے کݙاہیں نہیں کیتی۔ لیکن اڄ باوجہ مجبوری، عید، قربانی، خرچ پاݨی، نکے نکے ٻالاں دیاں خوشیاں اور جھوک ٹی وی دا ودھارا۔ اور ودھارا۔ اے سارا سامݨے رکھ کے تساں ایݙی وݙی ڳالھ کیتی بیٹھے انہاں لوکاں کوں، جیڑھے لوک اپݨے آپ کوں سرائیکی دا وݙا سمجھدے۔ میں ہک چیز ول سارے کوں لڳ پوری ویسی، ورنہ میں اوکوں قسم جو لڳوں، قسم میں ݙیکھݨا چاہنا کہ سرائیکی دے اڳواݨ ایسے ہن جیڑھے نکے نکے عملے واسطے وی کجھ کریندے، بڑے برا لڳ ویسی۔ بڑے چولے بݨاوݨ شروع تھی ویسن، ول ڳالھیں شروع تھی ویسن۔ آ سئیں سرائیکی دے ناں تے پیسہ بیٹھے کماندے۔ اللہ دے بندو، اساں تاں اڄ بیٹھے بھڄدے ہیں۔ تساں تاں 40 سال ساکوں میدان وچ کھڑا کر کے پھروائے، جیڑھے میدان وچ اساں فنکار بݨݨ ڳئے سے، تے تساں تاں پھروایا ہے۔ او کیا ہے؟ وݙے وݙے، وݙے وݙے نامور لوگ، جنہاں دا پتہ نہیں کیا کیا کاروبار ہے۔ فنکشن دے پروگرام دے وچ لوگ منگدے ہن، آپ نہیں منگدے، سارے منگدے ہن۔ لہذا مل ٻاہوݨ تے اتفاق ہے۔ ݙوجھیاں قوماں جیڑھے اپݨے بندے کوں چندے گھندن یا امداد منگدن، او ہک ٻئے دا مذاق نہیں لیندے۔ اساݙے اگر اڄ بندے نے آ ݙتے تے ایندا دل گردہ ودھاؤ، کوئی ڳالھ نہیں یار۔ ہک 5 روپے ہک بندہ ݙیوے، 5 روپے۔ ساݙی سرائیکی قوم کتنی ہے؟ 9 کروڑ، 8 کروڑ۔ ݙسو کتنا پیسہ ورک کرسی؟ اساں اپݨے قوم میں کیا کجھ کر سڳدے ہیں؟ سب کوئی کول منگݨ دی ضرورت نہ پڑے۔ لیکن کیا کروں؟ ٻول ٻول اساں تھک ڳئے۔ تے نہ ݙیوݨ دی قسم تساں شاید کھا۔ جے ݙیسو چا تے تہاݙے نال دی سارا نال دی۔ نہ ݙیسو، ولی تہاݙے نال دی۔ سرائیکی دے وݙے اڳواݨ، اڳواݨ اپݨا سوکھا ہے۔ اے لکھݨا، اے مائیک تے ٻولݨا، اے یہ وہ فلاں، اڳواݨ، فلاں سی، فلاں، فلاں، فلاں۔ اے بڑا آسان کم ہے۔ ڈھول دے نال چار جھومرے کٹھے کر ݙیو، بندے کٹھے کر ݙیسی۔ اوندے وچ کوئی شروع تھی ویسی۔ نبھاوݨا وݙا مشکل ہے۔ او سرمایہ دار جیڑھا اپݨے لاوے نا، اپݨے بنگلے دے وچ پئی ہوئی پراݨی دولت ٻاہر لاوے تے نویں روشن کرے کہ میری قوم کیوں ترسدی پئی ہے۔ والے نہ پتا۔ منیر طاہر صاحب، چینل، میں کئی تھوڑی جہی ڳالھ ایڈ کریساں کہ ادارے چینل چلاوݨے اتنے مشکل ہن کہ ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام ہے جہانگیر ترین صاحب۔ ہاں۔ جہانگیر ترین صاحب نے روہی ٹی وی لانچ کیتا، حالانکہ جہانگیر ترین صاحب دولت دی کوئی کمی نہیں۔ کوئی کمی نہیں۔ لیکن جہانگیر ترین صاحب روہی ٹی وی کوں نہیں چلا سڳے۔ روہی ٹی وی کوں جہانگیر ترین صاحب نہیں چلا سڳے۔ کافی سارے ایسے چینل آئے، میں کہیں دا ناں نہ گھنساں۔ جہانگیر ترین صاحب دا ناں ہیں واسطے گھدا ہے کہ میرے وسیب دا ماݨ ہے، میرے سرائیکی وسیب دا ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے ادارے قائم کروں، جیڑھے تہاݙی اور ساݙی آواز حکومت دے بالاں تک پہنچاوے۔ ساݙی قوم دے نال ظلم کیوں تھیوے؟ ساݙی قوم دے نال وانجھ کیوں تھیوے؟ ساݙی قوم دے نال زیادتی کیوں تھیوے؟ ساݙے لوگ پریس کلباں دے سامݨے کھڑ کے اپݨی اولاد ویچݨ تے مجبور کیوں تھیوے؟ اگر اللہ نہ کرے ایسا تھیندا وی ہے، تاں ساݙے آواز اٹھاوݨ واسطے ساݙے اپݨے ادارے ہووݨے چاہیدے۔ جی منیر صاحب، جناب تے ڳالھ کریندے پئے ہن، میں وچ بس میں اپݨی قوم کوں آکھݨا چاہنداں کہ ہک مٹھ تھی کے کم از کم یار، اے موبائل تے اڄ کل آئے ہوئے، اے موبائل تے، اے پیسے گھتے، 10 روپے گھتے، اے نمبر تے کرو۔ اساں نہیں منگدے تہاݙے کول 10,000، نہیں ساکوں چاہیدا 40,000، ساکوں صرف 10 روپے بھیجو چا۔ تہاݙا ہک دا 10 روپے، ساکوں کروڑاں دے 10 روپے، ساݙی قوم تے فخر حاصل تھیسی کہ اڄ اساں چینل بݨا ݙتا۔ میں ہتھ جوڑے نال معاف کروں گا۔ بڑی دیر بعد میں جذبات وچ آ ڳیا۔ میکوں معاف کر ݙیو اگر میری کوئی ڳالھ۔ باقی میں گزارش کریساں، اڳواݨ گھراں دیاں بیٹھکاں وچ بݨݨ نال نہیں ہوندے۔ ٻاہر نکل کے غریباں لوکاں دے معصوم بچیاں دے تن تے ننگے تن، ننگے تن، جیڑھے سارا ݙینہہ مٹی چکڑ وچ ودے ہوندن۔ اڄ سدے کوں پاوݨ تن تے کپڑا نہیں ہوندا، انہاں ول جھاتی مار کے ݙیکھو، انہاں کہیں شے کہندی ݙیکھو، اللہ وی راضی، اللہ دا رسول۔ والا اڳواݨ چنڳے، ساݙے کیتے چنڳے ہوندے۔ جی خواتین و حضرات، منیر تاج صاحب بڑی پیاری گفتگو کریندے پئے ہن اور میں ݙسیندا ونڄاں کہ جھوک ٹی وی وسیب دی آواز پچھلے 2 سالاں توں اپݨی قوم دی، اپݨے خطے دی، اپݨے لوگاں دی نمائندگی کریندا پئے اور میرے آخری ساہ تک میں اپݨی قوم دی ایویں نمائندگی کریندا رہساں۔ اساں 2 سالاں دے وچ اے ݙیہدے رہے ہیں، اے سوچیندے رہے ہیں کہ شاید ساݙے لوگ ساݙے در ݙیکھسن، یا تے ساݙے لوگ چاہندے نہیں کہ کجھ ایسے ادارے بݨن جیڑھے تہاݙی ساݙی آواز اٹھاون۔ اگر ساݙے لوگ چاہندے ہیں تے خدارا، خدارا، میری گزارش ہے، اساں چاہنے ہیں کہ جھوک ٹی وی وسیب دی آواز الحمدللہ پہلے وی کم کریندا پئے، تہاݙے سامݨے کوئی ایندے اچ دکھاوے والی ڳالھ کائنی، ساݙا جو وی کم ہے تہاݙے سامݨے۔ لیکن اساں چاہنے ہیں کہ اساں ایں ادارے کوں جتنا زیادہ توں زیادہ اساں پروموٹ کر سکدے ہیں، اساں جتھاں باقی چینل کھڑے ہیں، ساݙا جھوک ٹی وی وسیب دی آواز وی انہاں دے نال کھڑا ہووے۔ کم کرݨا ڄاݨدے ہیں، لیکن ساݙے کول ٹیکنیکل مشینری دی کمی ہے۔ اگر ساݙے کول مشینری ہووے، ساݙے کول سسٹم ہووے، تے یقیناً اساں کم کر سکدے ہیں۔ اساں اپݨے وسیب دی آواز ایواناں تک پڄا سکدے ہیں، حکومت دے بالاں تک پڄا سکدے ہیں، پوری دنیا تک اپݨے حق دی، اپݨے حقوق دی، صوبہ سرائیکستان دے قیام دی ڳالھ کر سکدے ہیں۔ اگر کہیں کوں میری، خاموش صاحب دی یا منیر تاج صاحب دی ڳالھ بری لڳی ہووے تاں میں ہک دفعہ ول معذرت خواہ ہاں، معذرت چاہساں، ناراض نہیں تھیوݨا، کیونکہ کہیں نے سچ آکھیا کہ سچ الاوݨ توں راہندے نہیں سے، سچ الاوݨ توں راہندے نہیں سے، ہیں واسطے کہیں کوں بھاندے نہیں سے۔ او اگر تہاݙی مرضی ہے، تساں کلھے ٻہہ کے اے فیصلہ کرݨا ہے، اے تساں اندازہ لاوݨا ہے ایں چیز کوں تولݨا ہے۔ اساں جیڑھا کجھ ٻولا ہے، سیاݨے اے وی آہدن کہ پہلے تولو تے ول ٻولو۔ یقیناً اڄ میں مجبور تھی کے اڄ اپݨے 24 آور میرا ورک ہے، کہیں تے احسان نہیں۔ اے سب کجھ اپݨے جیوݨ واسطے نہیں کریندا پیا، اپݨے مر ونڄݨ توں بعد واسطے کریندا پیا کہ میرے لوگ، میری قوم دے لوگ فخر دے نال آکھن کہ یار، ہک رضوان قلندری نام دا شخص ہے، انہیں وی کوئی تھوڑا ٻہوں ایں حوالے دے نال ڳالھ چاتی ہئی، ڳالھ الائی ہئی۔ تے کہیں نے اے وی بڑا خوب لکھا ہے کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لڳسن، کیونکہ میرا اللہ میرے نال ہے، اللہ دا پیارا نبی میرے نال ہے، اور محمد و آل محمد دی چھاں میرے سر تے ہے۔ انشاءاللہ تعالیٰ اساں آخری دم تک تہاݙے نال کھڑے ہیں، ایویں الیندے رہسوں، ایویں تہاݙے نال ڳالھ بات کریندے رہسوں۔ لیکن جتھاں اساں تہاکوں اتنیاں ساریاں خوشیاں، کݙاں تساں اے سوچا ہے کہ کتنے مشکلات نال، کتنے مسائل دے نال ادارے بݨدے ہن، ادارے چلدے ہن؟ میں جہانگیر صاحب دی مثال ݙے ڳیا، میں عمران خان صاحب دی مثال ݙے ڳیا۔ عمران خان صاحب حکومت دے وچ ہووݨ دے باوجود کراچی دے وچ انہاں نے ہاسپٹل بݨایا، اوندے واسطے انہاں نے اپݨی قوم کولوں چندہ منگا، منگݨا چاہیدا ہے۔ اور اڄ میں اپݨی قوم دے نال ہک ڳالھ ٻئی وی کرݨا چاہساں۔ اگر ایہو چینل کہیں ٻئی زبان دے وچ ہووے ہا، ٻئی قوم دا ہووے ہا، تے شاید میکوں اے ڳالھ نہ کرݨی پوے۔ اڄ میکوں دل میرا، شاید تساں، میں الفاظاں چ بیان نہیں کر سڳدا۔ اڄ مجبور تھی کے اپݨی قوم دے اڳوں، اپݨے انہاں تمام سرمایہ دار لوگاں دے اڳوں، جنہاں کوں اللہ رب العزت نے وسیع رزق ݙتا ہے، اللہ دے ݙتے ہوئے رزق چوں اگر تہاݙا دل منے، تہاکوں ساݙا کم اچھا لڳے، اے وی نہیں سمجھݨا۔ شاید بڑے سارے لوگ آکھسن کہ یار، اڄ رضوان قلندری بھیک منگدا ٻیٹھا ہے تے میرے واسطے، اپݨے خطے واسطے، اپݨے خطے دے کئی اچھے عمل، اچھے کم واسطے میکوں منگݨا وی پئے ونڄے تے میں مہݨا نہ سمجھساں۔ بڑے بڑے لوگ منگدن، کجھ لوگ چھپ کے منگدن۔ میں آن ایئر اے ڳالھ کریندا ٻیٹھاں تے شاید کجھ لوگوں کوں اے ڳالھ بڑی عجیب لڳسی۔ لوگ میکوں کمنٹس وی بڑے عجیب عجیب کریسن کہ کوئی ایسا مسئلہ کائنی۔ اگر میرا حق ہے، اگر میں تہاݙے کولوں ہیلپ منگݨ دا، تہاݙے کولوں مطلب امداد منگݨ دا حقدار ہاں، تے ول تاں میرا حق ہے۔ اگر میرا حق نہیں، تے میں مطلب ایویں خواہ مخواہ دی تہاݙے کول سوال چاتی ٻیٹھاں، تے ول بالکل ہک ٹکا ݙیوݨ دی ضرورت کائنی۔ میرے اللہ کوں منظور ہویا تے انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی آباد و شاد رہسی۔ اور اجمل خاموش صاحب، کیونکہ پروگرام دا ویلا وی ایویں نال نال آندا پئے، آخر تے ساݙا پروگرام کہیں ٻئے پاسے چلا ڳئے، تے میں چاہساں کہ تھوڑا جیہا ایویں مٹھا مٹھا شاعری، مٹھا مٹھا کلام۔ کہیں پاسے چلا نہیں ڳیا رضوان، اے تیری محبت، تیرا سپورٹ اور اے لوگاں دے کھانے پہنچ چکے۔ یعنی سب سارے ہر ڳالھ نال مذاق، کھلݨا، یہ وہ اچھا نہیں لڳدا۔ کہیں ویلے تاں اے سنجیدہ ٻہہ کے وی سوچن، یار انہاں تے کیا اڄ تو بیان کر ݙتی، اچھی ڳالھ۔ رضوان بھائی، جیڑھا بندہ کھلدا نظر آندا نا، خاص کر فنکار، جی۔ او جتنا کھلدا نظر آندا ہے سٹیج تے، کیمرے دے اڳے، اتنا اونکوں کہیں درجے۔ جی۔ اوندے ہاسے چ، اوندے کھلے چ، اوندے درد چھپے ہوندے۔ او چھپاوݨا چاہندے۔ ایندے چ، اگر کوئی سمجھ سڳے تاں۔ تے اساں نہ معذرت خواہ ہیں، نہ معذرت کریندے پئے ہیں، میں اپݨی ذاتی ڳالھ کردا پیاں، باقی لوکیں دی نہیں۔ جیڑھی ڳالھ جیویں ہے، اس نوں اوویں کرݨا چاہیدے۔ اساں جیڑھی ڳالھ کیتی، اوندے تے مطمئن ہیں 100%۔ تسی سپورٹ کرو، اسی ول وی تہاݙے نال ہیں، نہ کرو، ول وی تہاݙے نال ہیں۔ تسی ساݙے ہو، اسی تہاݙے۔ جانیاں، سبقت دا ہک شعر ہے، منگوں، رضوان بھائی۔ جی، بسم اللہ۔ جتھوں خس خیرات دا نہیں ملدا۔ ہاں، ہاں۔ نہیں تاج صاحب، جتھوں خس خیرات دا نہیں ملدا، کھڑوں جھولیاں جھل ساݙا کہیں لیکھے۔ ساکوں لوڑ ہے قطرے قطرے دی، ہووے پار ݙو چھل ساݙے کہیں لیکھے۔ تے منگوں اڄ دی روٹی حاتم توں، آکھے اڄ نہیں کل ساݙے کہیں لیکھے۔ ساݙے سر دی سبقت چھاں کوئی نہیں، تہاݙے شیش محل ساݙے کہیں لیکھے۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ مکرر سر، مکرر، مکرر۔ رضوان بھائی، بہت شکریہ۔ جتھوں خس خیرات دا نہیں ملدا۔ واہ، واہ۔ کھڑوں جھولیاں جھل ساݙا کہیں لیکھے۔ واہ واہ۔ ساکوں لوڑ ہے قطرے قطرے دی، ہووے پار ݙو چھل ساݙے کہیں لیکھے۔ تے منگوں اڄ دی روٹی حاتم توں، آکھے اڄ نئیں کل ساݙے کہیں دیکھے، ساݙے سر دی سبقت چھاں کوئی نئیں، تہاݙے شیش محل ساݙے کہیں دیکھے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ساݙے کہیں دیکھے۔ ہائے ہائے۔ بہت شکریہ۔ جانیاں جھوک نوں نہیں بھلݨا، بھائی رضوان نوں نہیں بھلݨا۔ ساݙے ریکویسٹ، ساݙے الفاظ، اے تہاݙے دل اچ ایویں جاڳدے رہسن۔ تسیں جیویں بندہ خواب وچ نہیں کوئی سفر کریندا ہوندا حسین رستیاں دا، تے تہاݙے اندر ساݙیاں ڳالھیں ایویں سرایت کریسن جیویں خون تہاݙے اندر چلدا پئے۔ شالا سدا سلامت رہو، اللہ تہانوں تتی واں نہ لائے۔ بسم اللہ رضوان۔ جی خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا صرف 15 منٹ دا باقی رہ ڳیا اور 15 منٹ وچ اساں میڈم والے پاسے ویسوں۔ میڈم، جھوک ٹی وی دے حوالے نال جیویں سارے دوست پیغام ݙیندے ٻیٹھن، ماشاءاللہ تساں وی کافی سارے پروگراماں توں ساݙے نال ہو، تے کیا پیغام ݙیسو؟ میرا تو یہ پیغام ہے کہ جیویں موشی صاحب ݙیندے پئے، یا منیر تاج صاحب ݙیندے پئے، تساں ݙیندے پئے ہو، میں وی یہ آکھساں کہ سب لوگوں کی ہیلپ کرنی چاہیے تاکہ تاں جلدی یہ پروگرام سب کو کسی ساری یہ لوگ مدد کرسن۔ جی خواتین و حضرات، بڑی اچھی ڳالھ میڈم کریندے پئے ہن۔ اللہ پاک سلامت رکھے، تمام دوستاں کوں سلامت رکھے، تمام وسیب کوں سلامت رکھے، وسیب زادے کوں سلامت رکھے، سارے انہاں تمام لوگاں کوں سلامت رکھے جڑے غریباں دے سر تے ہمیشہ چھاں کرے۔ کیونکہ سیاݨے سچ آہدن کہ ہتھ دا ݙتا کݙاہیں نہیں ݙتا۔ اچھی جگہ تے ݙیسو، اچھے لوگاں کوں ݙیسو، حق داراں کوں ݙیسو، تاں یقیناً اوندا او بندہ صلہ ݙیوے نہ ݙیوے، خدا ضرور ݙیوے۔ تے خاموش صاحب، عید قربانی، کیونکہ پروگرام دا ویلا ہݨ بالکل نیڑے نیڑے آندا پئے، صرف 14 منٹ دا پروگرام باقی رہ ڳئے۔ انہاں 14 منٹاں دے وچ میں چاہندا پیاں عید قربانی دے حوالے دے نال اپݨے دوستاں کوں، کیونکہ کافی سارے دوست مہنگائی دی وجہ کر کے، دولت نشے دی وجہ کر کے، بے روزگاری دی وجہ کر کے اپݨے لوگاں کوں بھلے ودے۔ رضوان بھائی، فرمان وی ہے کہ اپݨے ہمسائے دا خیال رکھݨا ہے۔ ہمسائے دے وچ صرف مسلمان نہیں، ہمسائے دا آکھیا ڳیا، او کوئی ہے۔ 40 گھر سڄے کھٻے ابھے لٻے، 40 گھر تک ہمسائے چ آ ڳئے۔ جی۔ تے او گھر دا پتہ ہوندا ہے، تہانوں مینوں پتہ ہے کہ گھر دے سڄے کھٻے ابھے لمے والے پاسے کیڑھا بندہ مستحق ہے جنہیں قربانی نہیں کیتی۔ اے تاں ݙسݨ پچھݨ دی ڳالھ کوئی نہیں ہے۔ اساں پہلے تے فریج والے پاسے سوچی رہ جانے ہیں، اچھا، اگر اس توں بچ وی جاؤں تاں اپݨے رشتہ داراں نوں سپورٹ کرنا ہے۔ جانیاں، قربانی اس دا ناں اپݨے رشتہ داراں نوں نہیں ہے۔ اگر توں حج عمرے تے جانا ہے تاں دیگاں چڑھا دینا یار، ݙسݨ واسطے کہ میں حج تے جاندا پیاں۔ جانی، اسے ڳالھ دا دکھ ہے۔ ڳالھیں تلخ تاں ہن، قربانی ہور ہے، قربانی تاں فرض ہے پئی جانیاں، تے انہاں لوکاں تک پہنچایا کرو حصہ جنہاں دا حق ہے۔ جڑے چپ کر کے گھر وچ ٻیٹھن، دروازہ ہوا کھڑکائے تاں ہی او دروازہ لویندے۔ ہائے ہائے۔ شاید کوئی آیا کھڑا ہے، شاید کوئی آیا کھڑا ہوسی۔ جانی، انہیں دے بارے سوچیا کرو کہ جنہاں نوں ہوا وی چکر ݙتی رہ جاندی ہے، دروازہ کھڑکا کے پریشان کیتی رہندی ہے، انہاں دا ہر حصہ سب توں پہلے اپݨے گھر وچ بعد وچ پکے، انہاں دے گھر پہلے پہنچاؤ۔ تہانوں پتہ ہے کہ تہاݙے گھر دے قریب قریب کیڑھے بندے قربانی نہیں کیتی، اوندا حصہ سب توں پہلے اوندے گھر پہنچاوݨا ہے، رشتہ داراں نوں ول ݙیوݨا ہے، اپݨے گھر ول۔ سر، او ہک کلام ہے کہ میرے ٻال بھکھ توں نہیں سمدے، اگر تہاکوں شاید یاد ہووے۔ شاکر صاحب تے مگر یاد۔ کوئی میں آہداں ایندے نال دے ملدا جلدا۔ اڄ میں چاہندا پیاں کہ اساں کم سے کم اپݨے سرائیکی وسیب دے لوگ جڑے جھوک دے پروگرام ݙیکھن، انہاں کوں کوئی اچھے میسج، اچھے پیغام ݙیوں کم سے کم، تاکہ اڄ دا جڑا پروگرام ہے، ہک انہاں واسطے، اساݙی ڳالھ تے اگر کوئی ہک شخص وی عمل کر گھنسی، تے یقیناً ساݙے اڄ دے پروگرام دا مقصد جڑا نا پورا تھی ویسی۔ رضوان بھائی، اڄ پروگرام قدرتی طور تے اس توں ہٹ کے، بٹ کڑاک توں ہٹ ڳیا۔ اس طرح نہیں جیویں کریندے ہیں۔ او سنجیدہ ہوندا ڳیا، ہوندا قدرتی ڳیا۔ کیونکہ جو اندر ہوندا ہے، او ٻاہر کݙاہیں نہ کݙاہیں آندا ہے۔ واہ، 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 واہ۔ اونوں جتنا اسی روک لو۔ واہ، واہ۔ منیر تاج صاحب، واہ، واہ۔ مولا سلامت رکھے۔ سوہݨی ڳالھ۔ سدا سلامت۔ ساݙے تہاݙے اندر جو ہے، او اڄ آوݨا ہے ٻاہر، کیونکہ عید آ ڳئی ہے، عید آ کے گزر جاسی۔ تے جیڑھے اچھا کر جاسن، او فریش ودے ہوسن، خوش ودے ہوسن۔ جیڑھے اچھا نہیں کر سڳدے، او کاٹن پا کے وی پریشان ہوسن، چہرہ انہاں دا ݙسیندا ودے ہوسی کہ اساں ٹھیک نہیں کر سڳے۔ کاش زندگی وت مہلت ݙیوے۔ زندگی دا جدوں بھروسہ نہیں ہے، تے میں شاعری چ لازمی نہیں، نثر چ اگر لیندے ٻیٹھے ہیں، تاں پیغام او ہے کہ انہیں لوکاں دا خیال رکھو جیڑھے مستحق۔ باقی لڳی لپٹی چھوڑ ݙیو، خدا کیتے چھوڑ ݙیو یار۔ قبر چ کلھے اترنا ہے، 5 فٹ the جسم، 4 فٹ the جسم، لوکاں نے رات وی تہانوں گھر چ نہیں پاوݨ ݙیوݨی، جتھے تہاݙی حکمرانی چلدی پئی ہے۔ اس پاسے لے جاندے، چھوڑ کے ول واپسی۔ قبر نوں لمبݨ کوئی نہیں جاندا، پاݨی سٹݨ کوئی نہیں جاندا، اوندی خبر ہی کوئی نہیں لیندا کہ منیر تاج کتھے ہئی، کیا ہئی، کیوں ہئی، خاموش کون ہئی، کݙے ڳیا، کیا ہئی۔ جو ہے اس نوں ونڈ ݙیو، کل صبح ہوسی، پرندیاں دی طرح لاہور دے ویسی، تے لوڑ دی تھوڑ نہ۔ جی منیر تاج صاحب، میکوں لڳدا پیا کہ تہاݙے جذبات کجھ آکھݨا چاہندے ہن۔ میں آکھݨا کجھ نہیں، ماحول کوں تھوڑا جیہا خوشگوار کرنا چاہنا۔ بسم اللہ۔ سنگر تے ہے کیا نا؟ جی۔ لیکن انہاں دی ڳالھ کوں وݙی کرنا چاہنا۔ مہربانی۔ اڄ اتفاق نال، ناظرین سنی بشر، اتفاق نال سیریس موڈ تھی ہے اور کہاݨی شاݨی چل پئی۔ اڄ دا ݙیہاڑا سارا پروگرام کہیں لحاظ نال وی گھٹ یا ہاں، کوئی نہ۔ اچھا تے بلکہ الحمدللہ۔ بلکہ جی کم دی ڳالھ کرائی نہیں تھئی اڄ تھی۔ ہاں جی۔ لیکن ہݨ تھوڑا جیہا خاموش صاحب دے نال۔ جی۔ بسم اللہ۔ اچی پہاڑی، واہ واہ۔ تلے مرغابی رضائی بازی۔ واہ واہ۔ اچی پہاڑی، تلے مرغابی رضائی بازی۔ تن چھڑائے اڄے جتیاں تے راضی۔ وطن چھڑائے اڄے جتیاں تے راضی۔ بازار وکاندیاں رسیاں۔ بازار وکاندیاں رسیاں، نہ توں پچھیاں تے نہ میں دسیاں، نہ توں پچھیاں تے نہ میں دسیاں۔ اچی پہاڑی، اچی پہاڑی، تلے مرغابی لائی بازی۔ وطن چھڑائے، وطن چھڑائے، اڄے جتیاں تے او وطن چھڑائے، وطن چھڑائے۔ تہاݙے اپݨے ذاتی ارمان ہن۔ صادق آباد چھڑائے، علی پور چھڑائے، خانیوال چھڑائے، ساری دنیا ساری چھڑائے۔ واہ، واہ، واہ۔ جی خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا صرف 8 منٹ دا باقی رہ ڳیا اور انہاں 8 منٹاں دے وچ ڳالھ جیویں کہ تھیندی پئی ہے کہ اکثر ساݙے جیڑھے فنکار، ساݙے شاعر، ساݙے گلوکار یا آرٹ دی دنیا دے جتنے بھی لوگ ہیں۔ سر، تساں پورا کیتا سی۔ بالکل، ڳالھ تھیندی پئی ہے، بھٹی صاحب پہلے پچھدے پئے، لیکن ساݙے گلوکار صاحب دی بس کوئی اچانک اوندے نال کوئی مسئلہ بݨ ڳیا۔ چلو، سارے ڈھیر مسئلے حل تھی ڳئے۔ جی۔ اچھا۔ تے خواتین و حضرات، اکثر اساں ݙیہدے ہیں کہ جیندے بندے کوں ہک ٹائم دی روٹی کوئی نہیں پچھدا، لیکن اوندے مر ونڄݨ توں بعد اوندے ناں تے شاماں منائیاں ویندیاں، اوندے ناں تے ایوارڈ شو کیتے ویندن، اور او پروگرام جیڑھے کیتے ویندن، انہاں لوگاں کوں ݙتے ویندن کہ جنہاں جیندیاں اوندا حال تک نہیں چاتا۔ تساں ݙیکھ گھنو، کیا میں اگر ایک کم کریندا پیاں تاں میری اولاد یا میرے خاندان دے لوگ یا میرے رشتہ دار یا میرے بھرا یا میرے باقی جتنے بھی فیملی دے لوگ ہیں، کیا وہ میرے کول پچھدے ہوسن؟ ضروری ہے؟ لازم ہے؟ نہیں۔ لیکن ساکوں چاہیدا ہے، اگر کوئی بھی شخص اچھا کم کریندا پئے، اڄ میں ڳالھ کریساں شفاء اللہ روکھڑی دی، اڄ میں ڳالھ کریساں حاجی منصور ملنگی دی، اڄ میں ڳالھ کریساں اپݨے سرائیکی وسیب دے انہاں لوگاں دی۔ یار، بڑا افسوس تھیندا ہے، بہت افسوس تھیندا ہے کہ او لوگ جنہاں دی اساں انہاں دے جیندیاں پوجا کرینے ہیں، لکھاں روپے ݙے کے یار اساں انہاں دے پروگرام کروینے ہیں، انہاں کوں سݙوینے ہیں، لیکن کیسی بدقسمتی کوں آکھاں میں، یا لوگاں دی بے بسی یا لوگاں دی بے حسی، سوری آکھاں میں، اتنی بے حسی ہے لوگاں دے وچ کہ انہاں دے ناں تے کسے قسم دا کوئی پروگرام نہیں، کسے قسم دا انہاں دے اعزاز دے وچ میں بلکہ ندیم عباس لونے والے دا ہک پروگرام ݙیہدا ٻیٹھا۔ منیر تاج صاحب، اوندے جیڑھی ݙیہاڑ اللہ ݙتہ لونے والا خان صاحب فوت تھئے، اوں ݙیہاڑ دی میں ہک ویڈیو ݙٹھی۔ او جس ٹائم دی میں ݙٹھی ہے، میرا دل خون تے آنسو بدل ہو ڳئے۔ حقیقتاً کہ ندیم عباس لونے والا آہدا پئے کہ اڄ ملک دا او نام سرائیکی وسیب کیا پورا پاکستان جیکوں ڄاݨدا ہے۔ اگر میں آواز دی دنیا دا شہنشاہ وی آکھاں تے گھٹ نہ ہوسی، اگر میں آواز دی دنیا دا بادشاہ وی آکھاں تے گھٹ نہ ہوسی، لیکن ندیم عباس دا آکھݨا کیا ہے کہ اڄ میݙے والد دے جنازے دے اتے جنہاں لوکاں دی اساکوں امیداں ہن، او نہیں آئے۔ بلکہ ساݙے ساݙی فیلڈ دے لوک، ساݙی فیلڈ دے لوکاں نے وی دوروں ٻہہ کے پوسٹاں لائیاں نے، دوروں ٻہہ کے سوشل میڈیا دے اتے اپݨی اپݨی خانہ پوری کیتی ہے۔ خدارا، خدارا، اڄ اگر اللہ ݙتہ لونے والا کائنی ساݙے درمیان، اڄ اگر حاجی منصور ملنگی کائنی، اڄ اگر سلیم اختر سلیمی کائنی، نسیم سیمی۔ اڄ نسیم سیمی کائنی، اڄ پٹھاݨے خان کائنی، مطلب کیڑھے کیڑھے انہاں، اے او ہک لسٹ ہے کہ خاموش صاحب، میں اگر لسٹ دے اتے انہاں لوکاں دا نام گھنݨ لڳاں تاں یقیناً ساݙے ملتان دا ہک بڑا خوبصورت نام پچھلے ݙینہاں دے وچ ببلو۔ نہیں، ببلو۔ دنیا فانی توں کوچ کر ڳئے۔ میں اگر انہاں لوکاں دا ناں گھنݨ ٻہواں تاں ہک پوری لسٹ بݨدی ہے، ہک پروگرام یقیناً انہاں لوکاں دے ناویں ویندے۔ لیکن کیا اساں نہیں مرݨا؟ اگر اڄ ساݙے جیندیاں اساں ݙیہدے ہیں کہ اساں کہیں کوں ونڄ کے تسلی نہیں ݙیندے، کہیں دی فاتحہ خوانی نہیں کریندے، کیا ساݙے مرݨ تے کوئی آسی؟ رضوان بھائی، تھوڑی ڳالھ نوں اڳاں کروں۔ جی، بسم اللہ۔ ٻولݨ دی اجازت ہووے۔ جی، بالکل صحیح۔ 4 منٹ ساݙا پروگرام ہے، تساں ڳالھ کرو۔ مکافات عمل۔ میں اتفاق نہیں کردا پیا بھائی رضوان دی ڳالھ نال۔ میں اتفاق اس پر نہیں کردا پیا۔ مکافات عمل ہے، جو کرسو اوویں ہوسی۔ سر، میں او ڳالھ کردا پیا۔ اگر کوئی فنکار اچھا ہے تو صرف فنکار اچھا ہے، انہوں انسان اچھا ہوݨا چاہیے۔ ہائے، ہائے، ہائے۔ اگر جنازے چ کوئی کم پیشی دے اتے کوئی اعتراض کر رہا ہے، کوئی رشتہ دار یا غیر رشتہ دار، تاں او ویکھو کہ او کدائیں کسے دے جنازے چ ڳئے آئے ہن۔ میں لائیو ہک ڳالھ کردا پیا، کوئی جتنا وݙا ہو جاوے، اپݨے فن نال وݙا ہے۔ کیا او انسان اتنا اچھا ہے؟ انسان وݙا ہوݨا ضروری ہے۔ انسان اچھا ہوݨا ضروری ہے۔ بس میں معافی چاہوں، اڳاں ڳالھ۔ جی خواتین و حضرات، اڄ دے پروگرام دا ویلا بالکل نیڑے آ لڳا ہے۔ ساݙی تہاݙی ملاقات عید توں بعد تھیسی، پروگرام بٹ کڑاک دے وچ، اور اپݨی عید سوہݨے طریقے نال گزریسو۔ سیریاں پکا کے میرے تے بھیجیسو۔ ہاں، انہاں تے بھیجیسو۔ گوشت بݨا کے میرے تے بھیجیسو۔ پیسے کٹھے کر کے اور عید مبارک واسطے وݙا دن رکھ میکوں جپھی پا کے آکھسو، عید مبارک۔ یعنی کہ خواب دے وچ آپ جیڑھے ہن، ماشاءاللہ، آپ یتیم وی ہن، مسکین وی ہن، بلکہ اڳلا الفاظ میں آن ایئر نہیں آکھ سڳدا۔ اور ماشاءاللہ، ناظرین، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن منیر تاج صاحب۔ اے جیڑھی سیویاں ہن، اے گوشت ہے، اپݨے یاراں ٻیلیاں دے نال، رشتے داراں دے نال، اپݨے لڳدیاں دے نال، اور ساکوں وی اپݨیاں خوشیاں دے وچ یاد رکھیسو، اور ساکوں اپݨیاں دعاواں وچ یاد رکھیسو۔ پروگرام بٹ کڑاک ساݙی کوشش تے ہوسی کہ اساں عید دے ݙوجھے تریجھے ݙینہوار ول گھن کے حاضر تھیوں۔ اگر نہ آ سڳے تاں تہاݙی ساݙی ملاقات اتوار کوں تھیسی۔ لیکن ویندے ویندے ایہا ڳالھ کریساں کہ میاں محمد صاحب دا شعر میں ہر پروگرام دے وچ عقیدت سمجھ کے پڑھداں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلو۔ منیر تاج صاحب، دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلو، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے روون۔ اپݨی زندگی کوں اتنا خوبصورت بݨاؤ کہ تساں نہ ہووو تاں تہاݙی کمی محسوس ہو، تساں ہووو تے خوشیاں کوں ونڈو۔ خواتین و حضرات، خوشیاں اور ہتھ دا ݙتا ونڈݨ نال کھٹدا نہیں۔ کہ جتنا اساں خوشیاں ونڈینے ہیں، ساݙی زندگی دے وچ خوشیاں زیادہ ہیں۔ رزق اساں جتنا تقسیم کرینے ہیں، اللہ رب العزت دا وعدہ ہے کہ جیڑھا میرے ناں تے 1 روپے ݙیسی، میں 10 دنیا تے ݙیساں، 70 آخرت تے ݙیساں۔ تے خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا بالکل مک ڳئے ہے۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد، اور ساݙی طرفوں، ساݙی تمام ٹیم دی طرفوں ایڈوانس عید مبارک۔